بعد كان طاب سماي كم دم مدري كون على تنجرانا لو ما هبنا نحنا نزود دولنا بدلهم كم تحرقنا لهم بدلنا نحسنا دقلنا كم كفاد احنا نمبر فتنا يتأتونا من قسن حيلين كبرن نزل عالمنا تكاين مع عمين أوزت يا مريم بنا قدس كبريا ملا سلامتك سلام لك الله وحلنا غدن قليخي بسقاخون دن قليخي أدي جابير صوات قويتا سراوي سلام لك الله نسوك عن السبرفتيغي فركر سخوم برخي أمل تسقى جابير مساقي أوفيس تدس فالكي حتياتنا خسريلنا نفت ودخي يسكر ساس من تانا محرات لمن لنا أمين افتاه ويشرق جنام لكن وداني يسكر ساس كاني كانا سريات يعدم ساتي أبا ساول دلبرو كساتي برهان أنتم أوي كانت واوي دياتنا تران سارقو سانات ببس مكة مكون بتانون سحانة يرسيانس كلوان سمع زيو مهار نكر ساس مل عصر تغلطه زيو مهار نكسو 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 كمون بنت اجزتنا مريم مهار نكر ساس مل عصر تغلطه بنت اجزتنا مريم كسوس بنت اجزتنا مريم كسوس بنت اجزتنا مريم عن كسوس بنت اجزتنا مريم كسوس بنت اجزتنا مريم كسوس بنت اجزتنا مريم عن كسوس بنت اجزتنا مريم كسوس بنت اجزتنا مريم كسوس بنت اجزتنا مريم عن كسوس بنت اجزتنا مريم كسوس بنت اجزتنا مريم عن كسوس بنت اجزتنا مريم مهارن كرسوس إذا سعزيا من بارسقا قويتانا إيس كرسوس عم مقابرن مفصمتا ساعات معلتن إياه كمون لك أسام سال مسل زغنت كمون داتا جزي عد مسب تغصر أي مسكانا صلوت سناي نقرن قبر لنا يا رب هالي جابي ربون قويتنا أملقنا مدحنا إيس كرسوس نمسكن لنا سويرنا ردي إناني حلي ونانا قريبنا تقبلنا أنت ما أغبرنا نتنعنا سعزا سعزيا ونبتحنا أي حجون بزعد السؤال ديان وكل زمني وتنام فصم سلام حلونا كلن زخ جابير أملخنا لمن لنا وقويتنا جابير كل التحزابون قويتنا أملخنا مدحنا يذكر سس لغل قبرن من تغل قبرن أو شغل قبرن مسكنا كلنا سلا سور كنا زر داخلنا زحل خنا نبخاون سلا زقرب كنا تقبل كنا سلا زقرب كنا زتنا خنا سعدا سعد يعون سلا زبط خنا مسكنا كلنا وقويتا يقرب لنا وما فكر سب سلا زند من كلنا كم محرت كون لنا نزع الدس على ديان كل زمان يوثنا ناخا بنفرا بفصم سلامكم بفصم عبنا كل غناتن كل مكران عبون قورن زغنا كل قبر سيطان مخرخو فعصبات من لعال سلان أقويتا كبيرح كاب كل هزب خاون أرح كاب زري عبد الزلنا يبطاون أرح زطعمن زعيشن عزلنا تمنى كربيتين كل حال سلان كرقت سلطان ذهب كنا نسخاخا مخاب كل خفا أدحننا بالها نمبرنا فتنا يتأتونا حدود خاقويتنا أملغنا مدحنا يذكر سات من رسابيل بزقبر محرة نقرتان مشاخا معرم مخوم زغنا منفس كل سن مسقانا صنعاتم بؤزل لك على من كل ساعة نزل علم علم آمين نين الصحاب مزمر حمسان حدن وأملاك كم سالخا محرني كم تعبير راخا أبس أيدمسس كما بسات أبيك حتسبني حتياتي وين تريني أنا أبس أيفلت لكم حتياتي كل جزيب كلمة بزربا خاص صادق فرد خانس وان كاتر كبس أنا خاطر يبدلكو أبكن ميخا أكي جبركو نو بابا ساتولدكو ميك أبا حتيات تنستني نو أنا حق أويش خاطر اليوم أبحوم توم مهرني من تغصر سسم زاتريني كبردكو صعدو حسابني فانزغت قد كاين عسم تحقو ساس بات عن حقو سناس معني قد كهاب حتياتي كولو نبزل أبس أيون دمسسو وأملاغ طري لب فطر اللي صنو منفس كاوش تعدس كاب قد كاي دربيني حقوس مدحان كامل سلي فعدنيا منفس وندقفني ما قد خان مفرس ومرمية حتى أنا بخاكم لسيوم وأملاغ مدحاني كابدا دمان ناكفني لسانين صدق حال الكتب للو إياه ويتا في مسقانا خنقرس تنافري كفت مسوعات بهاب بلكاني فزي كونس مقرب كل كانري مسوعات مراراي تبقوني خامو مسوعات أملاغ سور منفسي وأملاغ نسورون كت كت لبايتو نقوني خا نتسيم تصقخا سناي قبر الله مكاتيات إيرسالم وندق شو موسى صدق بزحر مسواتي بملو مسوات بحك بلكايم شو عم مسوي خارح قرب الكايم هللويا صلوت كزي دقاسن كرسون قسين أملاقين مسكان أقرب له حتياتيك حد قال لك إلمنا على هو تسمع لنا أبونا أبي ملاك سلام
مزمور 130 حاونا دكتور صقاب مزمور 131 حبتنا ترحس مزمور 32 132 مالتي أغريتا حبتنا رزنت 133 حبتنا ملو 134 أدينا ممهر سارة 137 أدينا إلسابيت 138 أبونا أبي ملاك السلام مزمور 141 حاونا دكتور صقاب مزمور 142 حبتنا ترحس مزمور 146 حبتنا ملو مزمور 147 حبتنا رزنت مزمور 148 عاويل كاتب سحلنا يخي شهامي مسيلوم እግዚአብሔር ይመስገን مزمور داويد 148 هاليلويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግኑ ኣብ ኣርያም አመስግኑ ኩልኩም መላእክቱ አመስግኑ ብኩልኩም ሰራዊቱ አመስግኑ ኣትን ፀሓይን ወርሕን አመስግኑ ኣቱም ብሩሃት ከዋክብቲ አመስግኑ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኩም ማያትን አመስግኑ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም ንስም እግዚአብሔር የመስግኑ ንዘለዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ሃቦም ንእግዚአብሔር ኣቦና ይልዕል ኣብሉለይ ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግኑ ኣቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ እተሰልጥ ቦብላን ኣቱም ኣኽራንን ኮራቢትን ኩልኩም ፈረይቲ ኣእዋም ፅሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩልኻትኩም እንስሳን ለመም እትብሉ ነፈርቲ ኣዕዋፍን ነገስታትን ምድርን ኩልኻትኩም ኣህዛብን መሳፍንትን ኩልኻትኩም ፈረቲ ምድርን ኣጓዝን ጎራዝትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግኑ ንህዝቡ እውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኑ ኣሎ ሃሌሉያ ሃሌሉያ አሜን ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያታዊ ምድሪ ቅዱሳተ ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 ንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤልን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበረ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ቃና ቤተ መቅደስ መጽእ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓተ ክገብሩሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኮ ወጎይታ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓን ከዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረብኻ ንባሪኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኩን ኣሜን ወክርስቶስ ኣምላኽና ምሴራ ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን አሜን ቃል ሕይወት ይስማዓና ኣዴና ኤልሳቤጥ ክፍልታት ጸሎት እሺ እነሆ ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቀውም ተዳልየ ኣለሁ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቁዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለሁ ግን ከ ነፍሰየን ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኺ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትህኪት ተንሲእኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነን እናበልኪ ተማሕፀኒ ስብሐት ለኣብ ወልድ ወመንፈስ ቅዱስ ሓደ ኣምላኽ ኣሜን አሜን አሜን ቃል ሕይወት
عليه هو يسمع قال لنا هو تسمعنا آمين. حبتنا ترحاس اسملاش موال سب زي ودا انت زخون نمسخهم እግዚአብሔር ይመስገን موال سب زي ودع إذا عالم خان إذا العالم زنبر تزخونس نفسي نطور زخونة مخنيات محلو كنيرو جنك تطيف زخونة تقبلات كي إذا حما كي نبقى المتحق إنيا مسؤولة أو عرات حدث ستحكي أو تشللتنيان كدع سقاخي فلغي انت أيو تتبيو ملسي وكريستوس أملاخي بتي عزيز أفرح فردخا سن بدن نتزل على فردخون بركخن بتي ملكتو نتأبرأكا نتأبرأوي برهان كون قطقطن اللهم أنا حسوم دنوس هب عراتي دك حساز اللهم عب هيوتي مزي قدس خونكو نتي تقبل قرز أبنات بموساد أفلب بينا وآخو وأملاخ أنا قبنني أموي غرب اللي بلا اللهم آمين إذن مسلف ቃለ ሕይወት ይስማዕ ለና حبتنا ملو ونصح ድንግል حراي كما يوعدكم እግዚአብሔር صحت دنقل نبار يا أخي تقلط في صلال رديتكي نرجحي نتي أبحلنا كم معبل زقاه ما تقل كفو حسابات كباير حقيو نتحممتي نفسي بخنتونات أزيو حلواتات في وازل لما نبصولة نقاحن عباقسية مخنيات وسخي كاليتن محرات تلمن علايت الدنيخي الدمجي هيوت نقسين أملاخين قويتا يسوس كريستوس تسبايخي آمين አሜን ቃለ ሕይወት ይስማዕ ለና አዴና መምህር ሳራ ربي مرقيتا سلام بيتنا سمد هاني علم كما يوئلكم وقلتا بزالي تزيانا عمو بزي حاجات كنهدر هلونا وعملا خبوتاتنا نسخا بروخيخا برختك أزيو بزهيو قدس سمكاون نزال عالم كبرز ملؤو إيو آمين وقلتا كمتي أباخات وكلنا يوزلنا مهرتكا كم ويخد تكونلنا عينت كلنا أخاي صبايا اللوا نسخا خا أب وانو مقب تهبهم أو أملاكنان مدهانينان أو تسفى كل وسنات مدري سمعنا وقويتا نسخا إخا كابز علي تزي نزل عالم تدهننان تأقوبنان آمين وقويتا بروخي خامو فردخا محرني وقويتا بروخي خامو حقنت كارداني وقويتا بروخي خامو كبرخا برهالي وقويتا مهرت كان نزل عالم ينبر وقويتا نعين تكبار إركا كاب ولدونا ولدو ما قبيس لازخونكا حسن صدني وقويتا نعاخا بدي ليمو محرنن لنفسي عدهنان نابلكو صلي اللخو وقويتا أباخا توكلي اللخو مو عدهنني فقاركا خقبركا محرني نسخا أملاخي فالفالي هواتيخا ببرهانكا دما إنا برهان نرئي مهرتكا نابتوم زفلتوخا كبرخا خانا بكنوعات لبي تمسا ጸጋን በረኸትን ምስጋናን በሐቅናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጐይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናዩ እሞ ምሕረትካ ኣብ ፀብፅባ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ኣሜን አሜን ቃለ ሕይወት ይስማዕ ለና መዓዛ ቅዱሳን ዳስ የስሉስ ቅዱስ ربنا أمنتهم كبر مسكنا المتاني على ميخون አሜን راي وداسي يسلس قدوس እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ህያዋንን ሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ ኦ ጐይታ መሐረና ክብሪ ምስጋና او ክቕፅል ምሽ ኣላት ታዲያ ኣቦና هو ምስጋናን ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ኣሜን አሜን ቃለ ሕይወት ይስማዕ ለና محرنا أو سلس قدوس محرنا أو سلس قدوس محرنا
أغويتا حتياتنا حدقلنا أغويتا بدلنا يتصبلنا أغويتا أبسانا يقربلنا أغويتا نحمامات زغاب صحيا من تتقدسم كالكا أغويتا نتم دمتو أبوتاتنا نديتاتنا نخواتنا نحاتنا كعنفسهم عرف أوكاب حتيان تطفون كأغويتا محارنا أوكاب حتيان تطفون كأغويتا رعنا لما ننقى تقبلنا كبر مسقانا بفتسم عرقين قدسنا نعخا يقبا أمين أغويتا محارنا أغويتا محارنا أغويتا بارخنا أغويتا بقعات قبرنا مسقانا خمزيلنا خنسلب سمايات تنبر أبونا سمكاي قدس من خاف قدران تاب سمايكم مدم عمدريكم لا تنجرانا لما هبنا نحن بدلنا بدلهم زحدقنا لهم بدلنا نعصانا ندقلنا وكفادنا نمبر فتنا يتأتونا من قسن خيلن كبر النزال علمنا تكائما أمين أوزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك اللغو بحلنا غدن قلي خيد السقاخون دن قلي خاد جابير صباط قويتا سراوت سلام لك اللغو نسخك وانس برغتي غيف فكر سخون برغي قوم التسقى جابير مساقي وفسيت الدسوال كي حتياتنا خسري لنا نفتو ودغي يسكرسوس من انتانا محرات لمن لنا آمين. عليه هو تسمع لنا حطنا رزنت مسقانا نقدس تدنقل ماريا مسقانا نقدس دنقل مريم وقدست ملئت تصقى كل جزية دنقل زخنكي ولاديت أملاك عد خرستوس سلام نبلكي بأنت حاتياتنا خحاد قلنا نفقر ودخي صلوتنا عرقلنا نحكينا برهان إيس كريستوس أملاكنا زولد كلنا قدس دنقل سلام نبلكي نحاتيات نفسنا حديقوك محرنا نبويتها لمن لنا وقدس دنقل مريم ولاديت أملاك نزر سبب انت عمالاديت نودخي إيس كريستوس بحدقات حاتيات كتسقونا لمن لنا وانا حق نقست دنقل سلام نبلكي وانا أماني إلى أملاكنا زولد كلنا فرحسر إنا سلامتا نقربلكي ودنقل وقيتانا إيس كريستوس تأمنت عمالاديت حاتياتنا من تخحد قلنا تذكرنا أمين أمين كمين عليه هو تسمع لنا عندنا إلسابيت نأتو صلاة هايمانة توصلت هيمنة أو أدى حق أنيا برهان نخبركي أو قدست دنقل ولاديت أملاك مدحن عالم سلز ولد كلنا مسيوق عن نفسنا سلدان حننان حننان نمسكنكي أو قويتانان نغسنان مدحنينان يسوس كريستوس كبرين عخايخون نسغان حواريات نقصوم نسماتات أخليلهم نسعد كان عدلتهم نبيت كريستيان صنعات نحات عن حدقات بحادث ملكوت سلس قدس نبسر نسيرلون نخبرون قرب دن لعلى خطب لي هذا نخبرون أوغيتا محارنا أوغيتا محارنا أوغيتا بارخدنا أمين أمين عليه هو تسمع لنا أمين من حطنا ترحاس هايمانة صلاة እሺ كل بزحاز سماي مدرن زرئن فطر بحدا እግዚአብሔር አብ ንአምን ሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከተፈጥረ ምስ ሁሉ ዝኾነ ወልድ አብሃድ ንአምን ካብ ብርሃን ተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ተረኸበ ሓቀኛ አምላኽ ተወልደ መርፍቱ ዘይኮነ መለኮቱም ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ዝተፈጥረ ዘይኮን ኣብ መንበር ዘሎ ይኹን ኣብ ሰማይ ዘሎ ምን ተፈጥረ ይኹን መንታና ምን ተሰምት ምንሐና ካብ ሰማይ ወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅዱስ ድንግል ማርያም ስጋ ለብሶ ሰብ ኮይኑ ድማ ብዘመነ ጴንጤና ጲላጦስ መንታና ተሰቅለ ሓመመ መከራ መስቀል ተቐበረ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍ ከም ተጻሕፈ መበል ሳልሳይ መዓልቲ ተሞታት ተንሥአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣበይ ናብ ቦታኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንያዋንን ምታትን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ መንግስቱ መወዳእታ ይብሉን ጎይታዊ መሕወይ ብዝኾነ ካብ ኣቦ ሰልኢ መንፈስ ቅዱስ ንኣምን ብኣብን ወልድን ሰግደሉ መስክኖ ብነቢያት ዝተነገረ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያ ጉባኤት ብዝኾነት ብሓንቲ ቅዱስ ቤተክርስትያን ንኣምን ሓጢኣት ምስራይ ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታን ዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ወጌታ የጥምትና ሰሚዕካ ሓጢኣትና ሓደገርና ክሪያላይሶን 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 ሶን ክሪያላይሶን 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 ሶን ክሪያላይሶን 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 ክሪያላይሶን
كريالايسون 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 لايسون كريالايسون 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 لايسون كريالايسون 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 لايسون كريالايسون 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 لايسون كريالايسون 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 قال هو يسمع لنا حتى فرويني قدس قدس الراي حتى تمنيت قدس قدس እሺ ሃይሜምሲሁም ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን በክብርሃን ብልግስኻን ሙላትየን ኦ ንሁሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላክ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳኢ የብልናን ኦ አምላክ ኣባና ሕደር ንበደልና የቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንትቲ ኣብ ልዕሌና ዝስማዕ ቅዱስ ስምካልካ ኦ ጎይታ ይቕረበለና ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን በከመ ምሕረትከ ዋኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮበከ ማበሳነ ኦ ጎይታ ብቕዓት ጎረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀድስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ዕለት እንጌራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ዓበሳናን ሕደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና ንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ ኣሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ምርኽቲ ኢኺ ፍቅርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኩሉ ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሜኻ ብተግባርኹም ብቓል ብሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ትቅዱስ ስምካልካ ተዓረቐናን ክደገልናን ወአምላክ ሰላም ክንሓድር ሰላማዊት ለይታ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ላኣኸልና ብፀጋን ብርህራይን ትመፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕሬኻ ምስ ዝኾነ ወሃብወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባኣካ ሕጂ ንዘለዓለም ዓለምን ኣሜን ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ወጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ወኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማያትን ኣብ ምድርን ብክብረት ዝገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊዕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኻን ርሑሩሕን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢአተኛታት ትምኽር ንሓጥቢ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምን ትፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትቅድም ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ድማነና ትቕበል ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን አንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ትብርድኣና
بهلوناهم كنعقب بقدسان ملاእክት حلونا نا وحدة እምነት ከነምርኽ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኢኻ ኣሜን ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ ፍቃድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ሓናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግና በደልና ኣብ ክፉእ ኣድሕነና እምበር ፈተና ይተእትወና ክብርን ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ልናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹ ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስህቲ ደስ ይበልኪ ኃጢአትና ክሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን አሜን አሜን። ቃለ ሕይወት ይስማዕልና ጸለና ተጸለየ ጸሎት ተማህለልና የምህለላ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓሪጉ መዓት ዘቁርር ምሕረት ዘውርድ በረኸት ኣምላኽ ዘብዝሕ ይግበረልና ኩልኹም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ሰሉስ ጸሎተ ሰርክን ከምኡውን ትምህርቲ ሃይማኖት ኣበውን ንምክትታል ጊዜኹምን ስራሕኩምን ኣወሃሂድኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም እቲ ክሳብ ሰዓት እዚ ኣበሳናን በደልናን ዕሽነትናን ከይጸባጸበ በቲ መስፈርን መቁፀርን ዘይብሉ ምሕረቱ ጠሚቱ ብድሓነ ሰላም ዓቂቡ ብዝቅዱስ ጉባኤ ክንሳተፍ ቅዱስ ፍቃዱ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ ኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ሙፃሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኩላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፍቃድ እግዚአብሔር ሃይማኖት ኣበው ምዕራፍ 21 ኣብ ቁፅሪ 25 ኢና ጠጠው ኢልና ነርና ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ካብ ቁፅሪ 26 ክንጀምር ኢና ኣቦና ኣበይ መልአከ ሰላም ማቴዎስ ምዕራፍ 4 ካብ 18 ክሳብ 23 ኣዴና መምህር ሳራ ወንጌል ማቴዎስ 10 ካብ 36 ክሳብ 38 ኣብትና ረዘነት ወንጌል ማቴዎስ 19 ካብ 27 ክሳብ 30 ኣዴና ኤልሳቤጥ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ቁፅሪ 10 ቆሮንቶስ ኣቤሎ ካልኣይ ቆሮንቶስ بحق مكرا تقبلكا كم تهواريات كل زلمنون كل فقاد لبومون زحدقو نمدحانينا عندما زسعبو نقويتاخا سعبين من البات أبز حلفة جزينا زي نبرنا كاهن منوكوس دياقون أماني إلو بغادتها زتوهب ممرحي ينازل لنا سلازي بحق مكرا تقبلكا خمت هواريات كل زلومن كل فقاد لبومن زحدقو نمدحاني ناد ما زسعبو نقويتاخا سعبتين ربنا بسلام ماتيوس معرف 4 كاب قصري 18 كساب 23 أبتقى بحر قليلا خملالس كله كلتا أحوات يترس تبهيل زلو سمعونن اندرياس حون قفف تعسان برمو مرببا من بحر قدر بيو رأيه يسوسون أنا دما قفف تسابك قبركم إيه نعو سعابو نبالهم بؤو مرببا حديقهم سعابوه كابو حديفو كلتا غالوت أحواتي أيقوب ودي زبديوس أحوات يعقوب ودي زبديوسن يوحنس حون بالزبديوس أبؤم مرببا ما بجالبا خعري رأي متصوعهم نساتهم كأنا تاجالبان أبؤم من حديقهم بؤو سعبوه يسوس دما أب كل قليلا
أبيت صلاتهم النامهرة وانجل منكسة سمايات الناس سبخة كل حمام أب حزب زلو كل الناسا إن أحوية يزور نبره. الهوت يسمع لنا دينا ممهر سارة. حرة أبوي مرقيتا ماتيوس ونجيل ماتيوس مقراف 10 كاب قصر 36 كساب 38 نسب اتهم بيت سبو ጸላእቱ ክኾኑ እዮም እቲ ካባይ ነቦን ነዲኡን ዘፍቅር ንዓይ በቀኒ ካባይሲ ንወዱ ወይስ ንጓሉ ዘፍቅር ድማ ንዓይ ኣይበቀኒ መስቀሉ ኣልኢሉ ደድሕረይ ዘይስዕብ ንዓይ ኣይበቀኒ الهوت يسمع لنا. اوكي وانجيل ماتيوس معرف 19 27 اسكع 30 شعوب بطرس مليسو انه نحنا كل حديقنا سعبناك انت يكون كنركب إينا بولو يسوس بولو نسخاتكم زي سعبكمني بحدش لدت بطبتا والدسب أبزفانو خبرو أبزفان كوبرو زغمت الله جزي نسخاتكم نعصر توكلت نجد إسرائيل كم اتفردو بحق يقولكم الله سلسمي إلو أبايتي خوني ويس أحوات ويس أحات وي أبو وي أدي وي سبيتي وي ولود وي كروه زحادقي مئتي خعبت كركب نايزل ألم هيوت ونكورس إيو بزحات قداموت دحروت دما قداموت كونيو. الهوت يسمع لنا. عدينا إلسابيت نباهن. هيوت يسوس أب سبنتنا منتي كتهدون انتعتبا كتجهدون موت يسوس أبنتنا كل ساعة نعور علينا نصور علينا هراي الهوت معنا سوري هراي حبتنا هيوت قبر حواريات معرف حموشة كاب حادق صاب شديشة نباب ناي قصري 27 ينازل لنا نسخة دما كومو أب حنت قدام مس محبر بحدنت كتنبر كلها ريت وي قرات وي بيت وي جنزب وي أتاخلت ويني وي نزز مسل قدم منانية زأكب كايو كابرستي وي قبري أداوكا كابو وي حنت خاب حوات أي تحبا نسخة مساعتهم بقويتا أب حدنت سلزلوها كل زلكا شتو كل زلكا شياتو أب تحت إقر محبر أنبر إتابة منيتك أب تزد اللي خلو خوعلو أيو عبتنا هيوت الراي معزا قدسان أبي قبر حواريات حموشة خاب حدق صاب شدشة تغريدها مشتي خاب حدق صاب شدشة هذا سقاط عشد حنانيا زسمو سبعي مس سيبورا سبيتو مدرو شتى كابتي واقو خا مس سبيتو تمخيرو مقيلو أترفه نت حدا مقال دما أب طقا أجري هوارات أنبرو ጴጥሮስ ከዓ በል ሃናንያ መንፈስ ቅዱስ ክትሕሱ ካብ ዋጋ እቲ ምድሪ ከዓ መቂልካ ክትሓብእሲ ስለምንታይ ሰይጣን ንልብኻ መልኦ ከይተሸጠስ ናትካን ዶይኮ ኣይነበረን ምስ ሸጥካዮ ኣብ ኢድካ ዶ ኣይነበረን ከመይ ጌርካ ኸ ነዚ ነገር እዚ ብልብኻ ሓሰብካዮ ንኣምላኽ እምበር ንሰብ ኣይሓሰኻን በሎ ሃናንያ እዚ ቃል እዚ ምስ ሰምዐ ወደቐ ነፍሱ ከዓ ወፀት እቶም እዚ ዝሰምዑ ዘበሉ ኩሎም ከዓ ኣዝዮም ፈርሁ الهوت يسمع لنا ኣይተወስጋዕ ሽዱሽተ መሲልኒ ነይሩ ሕረ وسقاب شدشة أصبغ الله
ኣጓብዝ ድማ ተንሲኦም ገነዝዎ ተሰኪሞም ኣውፂኦምን ቀበርዎ أمين عليه هوت يسمع لنا قال له هوت يسمع لنا حجتي أمن كسرنا هوت أب قدامات أما حبر كتأت تخلى خاصي ناتي تبلو جنزب زبهال زنبركا نما حبر ركيبكا بتا مغنى نايت أما حبر كتنبر بزي أب زبان حواريات كاب زنبر سرعات زتسرع مخانو يزقل سألنا زلو دحراي أبت مجلس بحافشان ريئن هون كان فقاد إجزابير هراي أبتنا مولو ماتيوت شديشة كاب 19 خصاب 34 حبتنا ترحس كلاي كورنثوس معرفة 4 كاب 17 خصاب 18 نبابنا 28 قصر 28 أبزع عالم زي نزلوكا زخونة تريد أنا زمحادرو أيتبل نمدحان نفسها ترايتقاه سعر هررتخان سمعت كان دما نتا أتتسفخيان كم ترخبا زعمن كيان أمن قسى سمايات تراح يخون حتى نعملو ما تيوش دي الشيخ أبو 19 أبو نايت عامة ننحجي الرئيس نحن فقط إجزابيه هون ما تيوش دي الشيخ أبو 19 خصاب 34 مزقب كاب زلوو أبو دما لبخالو سلز بلعي أبزي بلعو نقز أبزي انقزو سرقت خعيتهم أبزي سرقو أب سماي دا مزقب قبرنبر بلعي أبزي بلعو نقز أبزي انقزو سرقت خعيتهم أبزي سرقو أم مدرين عخاتكم مزقب أي تكبرو ناي سقا مبرهتا عينخا تعيت انتخونت بزلو سقاخا بروحي خون عينخا حممت انتخونت قنا بزلو سقاخا سلماتي خون بارسي نتابخا زلو برهان كاب سلمته سلماتس كندي عبي خون نخلت قويتوت كجزاء زخل يلبون وين تحدى سليون تحدى يفتو وكانت تحدى تعزيزون تحدى ينعق نأملاخن نجنزبن كتجزو أيخون الكمنيم كم مبلعسي هيوت دو يتبلسن كاب كدانس سقادو يبلسن سلازن هيوتكم بتبلعون بتساتيون ويسن سقاهم بتخدنون يتجنقوا بلكم الله نعواف سماي تملكتو ناي سماي أبوهم دعاي مقبل نمبر أي زرعا أي عصدا أما عكنون أي كبانين نسخاتكم دا خباتاتن بزح يتبلسون كابخاتكم كتجنقوا قبل علقمات حنت أمتكم استخزخ المن الله كميك بناي كدان تجنقوا نعم باباتات مرور كميلون كم زعابي تملكتو أي دخمو أي فتلو مسناي زخلو سلمان وكابت خلو خبرو هذا خباتاتهم كم زي تخدنا بلكم الله أملاخنا تزوم زلو صباح جنانا أوتن زدرب سعر مرور كم زغير زخرنا خاب كندا عتم قدلات أمنات نسخاتكم دا قدا نعخاتكم دا قدا أبليسو أي كدنكمن باركن تايق نبلع انتاي نستي انتاي نخداني لكم أي تتشنقوا نزخلو سأحزاب يبدالي ويأمو نسخاتكم زخلو خمزة ليكم ناي سماي أبوكم يفلتيو قدم من قست أملاخ الصدق دليو زخلو دماي واستخلكم صباح نرئسات تتشنق يأمو نصباح لكم أي تتشنقوا نمعالتي كفاتا يا أخلا يو سلقالات وقزاقي هرستمس قنيهن آمين ماتيوس من خلال كورنثوس معرفة 4 كاب 17 16 حبينا له هو تبالله هو التشعة زحلفن قليل طبعا ماليا زي بلو نايزل العالم ملو رزين كبري يدالولنا يمو تني متاي سبنا انت بس اكو بتي وشتنا صباح يحدثالو سلازي اين حلالنينا اتي زرئ نغزيو ايو اتي زيرئ غنا نزل عالم يمو نحنا نت زيرئ امبر نت زرئ اين تمتنينا امين كلمه تسمعي آمين آمين حبتنا تمنيت قبل هواريات معرف كلتا قصري 4 7 7 6 شديشن
أدينا ترحاس والدو قبر هاريات 4:32 أبوناي إندا زور كي أجرام مجدي أزل رتا هر قريبا هراي تورتي هبلنا سلام كأتوا هبتنا معزا قدسان قبر هاريات 4:32 أبونا بملاك سلام قبر هاريات 5:1-7:12 نباب قدر 29 أب قبر هواريات كم استصحفه كلهم تنبقوا زامنوا بحدا لبن بحدا منفس نبرو كلاتهم حدا كانت تريتو إذنات أيوز بلاي نبرو من كلهم بتزلوهم كل حد النت نبرو كلاتهم قرات ويبيت زنبرو ناشطو نتشياتو أب تحت قبر هواريات ينبرو لنفس وكف كم زل اليوم مفقدو يهبو نبرو عبتنا تمنيت أغرب أبلي أدم ستحيت الله عبتنا تمنيت እሺ እቶም ዝኣመኑ ኩላቶም ከዓ ብሓንሳብ ነበሩ ዘለዎም ኩሉ እውን ብርኪ ነበረ መሬቶምን ጥሪቶምን ይሸጡ ንኩሎም ከዓ ከከም ዘድልዮም ይመቕልዎም ነበሩ ኣብ ፀፅባሕ ብሕብረት ኣብ ቤት መቕደስ ከየቋረፁ ፀኒዖም ይእከቡ ነበሩ ኣብ ኣባይቲ እንጌራ እናቆረሱ ብሓጎስን ብግሩህ ልብን ንኣምላኽ እናመስገኑን ብሓንሳብ ኮይኖም ይበልዑ ነበሩ ለህይወት يسمعلنا أبتنا ما ذاك الراي ግብረ ሃዋርያት 4:32-37 እቶም ዝሰኣኑ ኩላቶም ሓንቲ ልብን ሓንቲ ነፍስን ነበሩ ብኩላ ብርኪ ነበሩ እምበር ሓደ እኳ ካብ ገንዘቡ እዚ ናተይ እዩ ዝብል ኣይነበሮምን ሃዋርያት ከዓ ብብዝሒ ሓይሊ ብዛዕባ ትንሳኤ ጎይታና ንኢየሱስ ክርስቶስ ይምስክሩ ነበሩ ኣብ ኩሎም ከዓ ዓብይ ጸጋ ነበረ ኩላቶም መሬት ወይስ ኣበይቲ ዘለዎም ዘበለ ሸይጦም ንዋጋ እቲ ዝተሸጠ የምጽእዎ ነበሩ እሞ ኣብ ጥቓ እግሪ ሃዋርያት የንብርዎ ነፍሲ ወከፍ ከዓ ከከም ዝደልዮ ይመቐልዎ ነበሩ ስለዚ ሓደ ሽጉር እኳ ኣይነበሮምን ዮሴፍ ከዓ ብሃዋርያት ባርናባስ እተባህለ ወዲ ምጽንናዕ ዝትርጉሙ ሌዋዊ ኦጴሮስ ዝዓሌቱ ነዚ ዘለዎ ግራት ሸይጡ ነቲ ገንዘብ ኣምፂኡ ኣብ ጥቓ እግሪ ሃዋርያት ኣንበሮ أمين قال هيوت يسمعلنا ኣሜን ሃዋርያት ምዕራፍ 5 ካብ ቁጥሪ 1-12 ሃናንያ ዝስሙ ሰብኣይ ምስ ሰጲራ ሰበይቱ ምድሪ ሸጠ ካብቲ ዋግኡ ከዓ ምስ ሰበይቱ ተማኺሩ መቒሉ ኣትረፈ ነቲ ሓደ ምቃል ድማ ኣብ ጥቓ እግሪ ሃዋርያት ኣንበሮ ጴጥሮስ ከዓ በል ሃናንያ ንመንፈስ ቅዱስ ክትሕሱ ካብ ዋጋ እቲ ምድሪ ከዓ መቒልካ ክትሓብእ ስለምንታይ ሰይጣን ንልብኻ መልኦ ከይተሸጠስ ናትካ ደይነበረን ምሸጥካዮስ ኣብ ኢድካ ደይነበረን ከመይ ጌርካ ኸ ነዚ ነገር እዚ ብልብኻ ሓሰብካዮ ንኣምላኽ እምበር ንሰብ ኣይሓሰኻን በሎ ሃናንያ እዚ ቃል እዚ ምስ ሰምዖ ወደቐ ነፍሱ ከዓ ወፀት እቶም ህዝቢ ዝሰምዑ ዘበሉ ኩሎም ከዓ ኣዝዮም ፈርሁ ኣግዋዝ ድማ ተንሲኦም ገነዝዎ ተሰኪሞም ኣውፂኦምን ቀበርዎ ኮነ ከዓ ብድሕሪኡ ኣስታት 3 ሰዓት ኣቢሉ ሰበይቱ እቲ ዝኾነ ከይፈለጠት ኣተወት ጴጥሮስ ከዓ እስከ ንገርኒ ንመሬትኩም ዶ በዚ ክንዲዚ ኢኹም ሸጥኩሞ ኢሉ መለሰላ ንሳ ከዓ እወ በዚ ክንዲዚ እዩ በለት ጴጥሮስ ድማ ከመይ ከመንፈስ እግዚኣብሔር ንምፍታን እተሰማማዕኩም ኣጋርቶም ንሰብኣይኪ ዝቐበሩ እንሆ ኣብ ደገ ኣለዋ ንዓኸ ድማ ከውፅኡ እዮም በላ ብኡ ኣብ ጥቓ እግሩ ወደቐት እሞ ነፍሳ ወፀት እቶም ኣግባዝ ምስኣተዉ መይታ ፀንሓቶም ተሰኪሞም ኣውፂኦም ከዓ ኣብ ጥቓ ሰብኣያ ቀበርዋ ኣብ ብዘላ እታ ማሕበርን ኣብቶም ነዚ ነገር እዚ ዝሰምዑ ዘበሉ ኩላቶም ከዓ ብዙሕ ፍርሓት ኮነ ብኢድ ሃዋርያት ድማ ብዙሕ ትእምርትን ተኣምራትን ኣብ ማእኸል እቲ ህዝቢ ተገብረ ኩላቶም ድማ ብሓንቲ ልቢ
ሓቢሮም ኣብ ገበላ ሰሎሞን ነበሩ። ቃለ ሕይወት ይስማዓልና። አሜን ኣዴና መምህር ሳራ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ቁፅሪ 9 ንባብ ናይ ቁፅሪ 30 እቶም ኣብ ሓድነት ዘለው ማሕበር ግራት እንተለዎም ካብቶም ደቂ ማሕበር ከዓ ነቲ ግራት ክሓርስ ዝተግህ እንተተረኽበ ንማሕበር ፍረ ጽድቂ ከም ዝእክብ እዩ ዝኸውን። ብኣቶም ግና ጉፉዕ ኣይኹን። 12 اوكي هرب بمرقيت خمسة اوكي نحدا جنا امنت بتي حدا منفس نحدا دما بتي حدا منفس ناي مفواس وهبت يوهبو قال هوت يسمع لنا. امين. الراي نباب ناي 31 حبتنا رزنت مزمور داوود معرف 15 كاب 5 حساب 11 أدينا إنسابيت كالاي كورنثوس معرف 9 كاب 5 حساب 11 حبتنا مولو تعمك رخون الراي حبتنا ترحس إفيسون 4:27 ترحس أشملاش الراي حبتنا تنيت قداماي تسالونكي معرف 4:11 أبونا أتي لغوكو أبيت أي رأخوان قريتها سيفها الراي الراي سيف كلاي تسالونكي 3 كاب 8 17 3 سوري بوغيركا الراي نباب ناي 31 أتامنكوس نبينخا تفليخا التنبر انتخونكا كابت بحقي برهاس كازت رخايو بزكا لك متن نخلو مسوات مهاب أي تقوارز إذا قنا بحارتا بولد وي بقفعي وي بنقدي وي دما بعمسا كابزت رخايو وي كابز سرق كايو وي برهاس بعدي كابز أكب كايو أيهون بقبرا عداوكا كابزت رخايو تراي يهون رزانت حبتنا تنكي كونفيس كوين اللوخ مزمور داويت معرف 15 أب 5 تودق كوينات سمعتن ولا تقاقي تشك قبره معرف 15 صبغ الله 5 تودق زله بغلام ببيات حسن رزانت حبت مزمور داويت معرف 15 وእግዚአብሔር ኣብ ድኳንካ ዝሓድር መን እዩ? ኣብ ትኸረን ቅድስናኻ ዝነብር ከመን እዩ? እቲ ብቕንዕና ዝመላለስ ጽድቂ ዝገብር ብልቡ ሓቂ ዝዛረብን ብልሳኑ ዘይሓሚ ንመሓዝኡ ገለ ክፉእ ዘይገብሮ ንብፃዩ ዘይፀርፎ እቲ ጽዩፍ ንዑቕ ኮይኑ ዝረአዮ ንፈራህቲ እግዚኣብሔር ግና ዘኽብሮም ዝጎድኦ እኳ እንተኾነ ነቲ ዝመሓለሉ ዘይልውጦ ገንዘቡ ብሓረጣ ዘይህብ ንጉድኣት ንጹህ ከዓ መማለጃ ዘይቅበል እቲ ከምዚ ዝገብር ዘለኣለም ኣይናወፅን እዩ። ክብርን ምስጋናና عليه أدينا إنسابيت حمشت سلازي نتي كتلقصهم زستفهمو كالاي كورنثوس معرف 9 قطر 5 17 هو ما حمشت نديز بلزلهو زتسفهمو هي قديمهم ما انتي كدالو نتم عن وات قدمي نباخاتكم كخدو يفافاكوم
دفافاكوم ازي خاء فاتيخم انبر تجديدكم كم سركو كم جبركمو كرداء إيه بلغسي مزرع اتي بوحد زي زرع بوحد كما كي عصد ايو اتي ببزحي زي زرع دما ببزح كعصد ايو فلو كعصد فلطو أملاخ عقوس وهابي ايو زفتو اما نفس وكف بقواهي ويس بقدي زي كونس كمتي بلبو زحلنو يحب أملخ كأ زدليكم زل كله رخيبكم بسناي قطري بسناي تقبل كله واي كندي دقيق ونديو ناجهن نحن سبوا الله نادين شجركم بري بزلو هاب أملاخ كأ زدليكم كله رخيبكم بسناي تقبل كله عزوزات كوينكم مأنتي كتركبوا تسقى كبزحالكم يخيل إيو كمتي قدوس مصحف ندخا بلغسي حبو صدقو نزال عالم ينبر زبل مأنتي نزرع اتي زرعي نمقبي انجيرا زهب أملاخ زرعي كهبكم كبركتلكم كم متن لكسخم كأ كم هرتخم كبركتلكم ايو كل جزء لقاسات ما انت خدكونو بخلو وجن كهبتمكم ايو اتم ناتي وهبتكم بإيدنا زقبلو دما نعمله كمسجنو ايوم امين ويعني لي ويسمع عنا بسمع امين تبوا الله نادينا حبتنا ترهاش شيء قدامي تسالونكي هذا ابونا افيسون 4 اسلام توعدت افيسون قريته افيسون 4 قريته ابونا نديابلوس كا سفرا ايتهابو امين እግዚአብሔር ዳና አራይ حبتنا تمنيت حبتنا تمنيت 10 بحث ألوان هو سبقة هو قدامي تسلونكي معرف 4 كاب 10 كمتي زعززناكم كاب حادكوا قالك يدلكم مستوم بوصا زلو بقنعنا منتي كتملالسو كتهادون عيور اسكم كتقبرون بأداكم وين كتعينسي كبري كتقطروا معدكم علونا على هوت يسمع لنا الراي عودنا يا سيف كالاي تسالونكس معراف 3 كاب 8 كسب 13 أب حاديكم وقا خين خبدس ليتن معلتن بسعرن دخامن إن عينا أمبر كاب حدا وقا بخمو إنجيرا أي بالعنان أواخدكم بزي سرعة أي تملالسنا نمو كما إلكم كتمسلونا كم زقباءكم معلقاتكم تفوتو يخوم مساقاتكم كلناون قلسب كعايو زي فوتو انت غينوس
ኣይብላዕውን ኢልና ኣዚዝናኩም ኣይብላዕውን ኢልና ኣዚዝናኩም እሞ ንዓና ምእንቲ ክትመስሉ ደኣ ንርእስና ኣርኣያ ጌርና ሃብናኩም እምበር መሰል ስለ ዘብልና ኣይኮነን ማለት ሓያላት ካባኻትኩም ብዘይ ስርዓት ከም ዝመላለሱ ዙረት እምበር ሓንቲ እኳ ከም ዘይዓዩ ንሰምዕ ኣለና ነዞም ከምዚኣቶም ዝኣመሰሉ ብህድኣትን ንዓየዩ እንጌሮኦም ክበልዑ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ንእዘዞምን ንምዕድን ኣለና ኣቱም ኣሕዋትና ንስኻትኩም ግና ሰናይ ንምግባር ኣይትሰልክዩ ቃል ሕይወት ይስማዓልና آمين والله ቃል ሕይወት ይስማዓልና ቁጥሪ 32 በፂሕና ኣለና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ራይ መዓዛ ቅዱሳን መዝሙር ዳዊት ምዕራፍ 2 ቁጥሪ 10 ክሳብ 12 ኣዴና ትርሓስ ወልዶ ኣብ ዝጠዓመ ክንሓብራኒ ከምኡውን ሓብትና ሙሉ ኣቦና ኣቤ መልኣከ ሰላም ማቴዎስ 8 ካብ 1 ክሳብ 12 ኣዴና መምህር ሳራ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 19 ክሳብ 22 ቁጥሪ 32 ምስ ማሕበር ብሓድነት ክትነብር ከለኻ ዘይግባእ ብምግባርካ እግዚአብሔር ከይቁጣዓካን ካብ ዓበይቲ ጻድቃን ከዓ ከይሰጎካን እዚ ንፍቃድ እግዚአብሔር ዝሃንጽ ኣይኮነን እሞ ምንኩስናኻ ኣይተጥፍእ ራይ መዓዛ ቅዱሳን ረብና ጽበኩም እምበኣርሲ ኣቱም ነገስታት ለብሙ ኣቱም ፈራዶ ምድሪውን ተኣረሙ ንእግዚአብሔር ብፍርሓት ኣገልግሉ ብራዕዲ ከዓ ተሓጎሱ ርኡ ቀልጢፉ ይነድድ እዩ እሞ ከይኮሬ ኣብ መገዲ ከለኹም ድማ ከየጥፋኣኩምሲ ንወዱ ስምዕዎ ኣብኡ ዝምዕቆብ ዘበለ ኩሎም ብፁዓን እዮም ኣሜን ለህይወት ይስማዓልና ማቴዎስ ምዕራፍ 8 ቁጥሪ 11 12 ካብ ምብራቕን ካብ ምዕራብን ብዙሓት ክመፁ እዮም ኣብ መንግስተ ሰማይ ከዓ ምስ አብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኣብ መኣዲ ክቕመጡ እዮም ንደቂ መንግስቲ ግና ናብ ወፃኢ ጸልማት ክድርበዩ እዮም ኣብኡ ብኽያትን ምሕርቃም ኣስናንን ክኸውን እዩ እብለኩም ኣለኹ እግዚአብሔር ይሰውረና ራይ ኣዴና መምህር ሳራ ኣዴና መምህር ሳራ أبيك دندا أمر سارة ራይ ميتي خنزلخن مምህር ሳራ ሶሪ ዘበልኩ አንዲ መሲሉኒ እምበኣርስ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 19 ክሳብ 22 እምበኣርሲ ንስኻትኩም ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ እምኒ ማዕዘን ዝኾነ መሰረት ነቢያትን ሐዋርያትን ተነደቁም ደጊም ደቂ ኤዶም ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤቱ ንኣምላኽን ኢኹም እምበር ኣጋይስን መጻእተኛታትን ኣይኮንኩምን ኣብኡ ብዘሎ እቲ ህንፃ ብጎይታ ቅድስት ቤት መቅደስ ምእንቲ ክኸውን እናተኣሳሰረ ይዓቢ እዩ ንስኻትኩምን ኣብኡ ማሕፀር ኣምላኽ ብመንፈስ ክትኮኑ ሓቢርኩም ትህነፁ ኣለኹም ኣሜን ኣሜን ኣቤቱን ምስኡን ይህነፀና ኣሜን ራይ ንባብ 33 በፂሕና ኣለና ሃብትና ረዘነት ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ካብ 1 ክሳብ 5 ኣዴና ራይ ኣዴና ኤልሳቤጥ ወንጌል ሉቃስ ምዕራፍ 9 ካብ 59 ክሳብ 62 حاونا يوسف إفيسون 6 ካብ 10 ክሳብ 24
قطري نباب قطري 33 مس محبر أب حدنت انت دعات نبر عليها قرات ويبيت ويوركي برور اتوم دك محبركا زيت ريو زخونة تريث ناي بحتها انت دعا اتريها كاب علماونت اي تفلخان نسخاس من لاقصيها اغان انت دعا يلاقصل كاللومبر من ناني ايكون كان كبر هواريات معرف حمشته خاب حادث حمشته حنانيا زسمو سبعي مس سبيرا سبيتو مدرو شتاي كابتي واقوها مس سبيتو تمخيرو مغيلو أترفه نتا حدا مقال دما أبتقى إدري هواريات أنبرو بيتروس كأب بلي حنانيا نمنفس قدوس كتحسو كاب واقعتي مدري مغيلكا كتحب إسي سلمنتاي سيطانا نلبخا ملؤو كي تشيط اسنات كادو أي نبرن مستشيط مشيط كايوس أبيدكا دو أي نبرن كمي غيركا نزي نگر زي بلبخا حسب كايو نأملاخ مبر نسب أي حسخان بولو حنانيا أزي قال زي مسامعي ودقي نفسو خاوتت بتوم إزي سمع زبولو كلهم كأزيون فرغو الهوت يسمع لنا هذه يدق فلنا أدينا إلسابيت إيش واي دقيقة ديزو تايقابو نانسا وكابسو سادية تجمر زلادة 59 عندهم لكم نهاكي 59 59 كساب 60 كلتا هو متى 59 عندي مركب سينا سكانسا ኢየሱስ ከዓ ንወኻሩ ጉድጓድ ነዕዋፍ ነወኻሩ ጉድጓድ ነዕዋፍ ሰማይውን መሕደሪ ኣለወን ንወዲ ሰብ ግና ርእሱ ዘጽንዓሉ ድዩ ዘጸግዓሉ ጽባቕ ኣለኹም ዘጸግዓሉ ስፍራ የብሉን በሉ ንሓደ ካልእ ከዓ ስንሰኒ ሰዓበኒ በሎ ንሱ ከዓ ጎይታይ ቅድም ከይደ ነቦይ ከቐብሮ ፈቐደለይ በሎ ኢየሱስ ድማ ምውታት ንምውታቶም ይቕበሩ ንምውታቶም هو موتات نموتاتهم يقبروا نموتاتهم يقبروا قوي هادنم نسخة قلنا تأذيان هادنم دياديا هو نسخة قلنا سعابني هو نسخة قلنا ما انت أتبل قلت عيد مع ذلك هادنم ونسخة قلنا سعابني ديا استاسوا عيد من نسخة قلنا ذلك هدقوم يا يقبروا هدقوم نسخة قلنا كيد منغستي أملاخ أبسر بولو حدا كالق دما قويتاي كسعبكا إيه قناخي قدم كاب سدرا بيتي كسنابت فقد اللي بولو يسوس قنا عرفي بإيد حيزو ندحريت يرئي نمنغستي أملاخ
ኣይበቅዐን እዩ በሎ። آمين قال هوت يسمع لنا دينا راي حونا يوسف هرش بنا ኤፌሶን ምዕራፍ 6 ካብ 10 ክሳብ 24 ብዝተረፈ ኣሕዋተይ ብጎይታ ብጽንዓት ሓይሉን በርትዑ እቲ ቅልስና ምስ ሕልቅነትን ስልጣናትን ምስ ናይ ጸልማት ገዛእቲ ዓለምን ምስ መናፍስትን እከይ ኣብ ሰማይ እዩ እምበር ምስ ስጋን ደምን ኣይኮነን እሞ ንፍሕሶ ሰይጣን ምቁዋም ምእንቲ ክትክእሉስ ኩሉ ኣጽዋር ኣምላኽ ልበሱ ስለዚ በታ እኪት መዓልቲ ምቁዋም ምእንቲ ክትክእሉ ኩሉ ምስ ኣስለክምዎ ደው ክትብሉስ ብዘይ ኣጽዋር ኣምላኽ ኣልዕሉ ደጊም ሕቆኹም ብሓቂ ተዓጠቅኩም ድርዒ ጽድቂ እውን ተኸዲንኩም ቁሙ ነቲ ናይ ወንጌል ሰላም ምድላው ኣብ ኣጋርኩም ከም ሳእኒ እቲኹም ደው በሉ ምስናይ ነዚ ኩሉ ነቲ ናይቲ ክፋእ ርስን መንትግን ዘበለ ክጠፍኣሉ እትኽእሉ ዋልታ እምነት ኣልዕሉ ናይ ምድሓን ቁራዕ ርእሲ ኣእትዉ ናይ መንፈስ ሰይፉን ማለት ቃል ኣምላኽ ሕዙ ብኩሉ ጸሎት ልማኖን ኩሉ ሳዕ ብመንፈስ እናጸለኹም እሞ ምስናይ እዚ እውን ብኩሉ እናተጸመምኩም ስለ ኩሎም ቅዱሳናት ብጸሎት ንቕሑ ምእንታይ እውን ኣፈይ ምስ ከፈትኩስ ነቲ ምስጢር ወንጌል ብትብዓት ክነግር ቃል ክወሃበኒ ብዛዕባኡ ብመቁሕ እተኣሰርኩ ልኡኽ እየ እሞ ከም ዝግባኣኒ ኮይነ ንምዝራብ ብኡ ክተብዕ ጸሊለይ ግናኸ ንስኻትኩም ህልዋተይ ከመይ ከም ዘለኹ ምእንቲ ክትፈልጡ ቲኪቆስ እቲ ፍቁር ሓወይ ብጎይታ እሙን ኣገልጋልን ኩሉ ክነግረኩም እዩ ወሬና ምእንቲ ክትፈልጡን ልብኹምን ክጸናንዕን እየ ናባኹም ዝሰደድክዎ ሰላምን ፍቅርን ምስ እምነት ካብ እግዚአብሔር አቦና ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሕዋት ይኹን ምስቶም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዘይ ሓልፍ ዘፍቅርዎ ኩሎም ጸጋ ይኹን آمين آمين قال هوت يسمع لنا نباب قصر 34 حبتنا ترحاساس ملاش مزمور داويد 128 قصري 1 حبتنا تنبيت قدامي تسالونكي 4:11 حبتنا مأزا قدوسان كالاي تسالونكي 3 كاب 8 كساب 10 نباب قصري 34 أب قدام أب حدنات محبر أنت تغمتك هكاي أيتخون كالوت العلن تحت نيلوم كمقبوها أيتدله هيوتك اترد علو تقبار إيد تمهار يقباكا أما حبر سكة ما أيتخبت ما أنت ما قبعلات كتركب أبكال بعاسبي أقلقل سلقالات زاهر السمسقني هون هالراي حبتنا ترحس الشبانة هالراي مزور رايت 228 أم حدث قالته نجزابير زفره بما قدو زمالس زبالة السبت ايو قداو كاخت بالإخا مو بطويخا تحانون تركبيخا آمين قال هو يسمع لنا قدامي تسلونكي معرفة 4:10 حالا ከምቲ ዝኣዘዝናኩም ካብ ሓደኳ ገለ ከይደልኹም ምስቶም ብወፃኢ ብቕንዕና ምእንቲ ክትመላለሱ ክትሃድኡን ዕዮ ርእስኩም ክትገብሩን ብእዳውኩም እውን ክትዓዩንሲ ክብረት ክትቆጥርዎ ንምዕደኩም ኣሎና አሜን ቃል ህይወት يسمع لنا ናተይ ዲያቦ هو ራይ ካልኣይ ተሰሎንቄ 3 ካልኣይ ተሰሎንቄ ካብ ምዕራፍ 3 اوكي ካብ 8 ኣብ ሓደኹም እኳ ኣይንኸብድን ኣይኽበድናን ኣይንኸብድሲ ለይትን መዓልትን ብጻዕርን ድኻምን እናዓየና እምበር ካብ ሓደ እኳ ከምኡ እንጌራ ኣይበላዕናን ኣባኻትኩም ብዘይ ስርዓት ኣይተመላለስናን እሞ ከመይ ኢልኩም ክትመስሉና ከም ዝግባኣኩም ባዕላትኩም ትፈልጡ ኢኹም ንስኻትኩም ከለናውን ገለ ሰብ ከዓዩ ዘይፈቱ እንተኾይኑስ ኣይብላዕውን ኢልና ኣዘዝናኩም እሞ ንዓና ምእንቲ ክትመስሉ ደኣ ንርእስና
ኣርኣያ ጌርና ሃብናኩም እምበር መሰል ስለ ዘይብልናስ ኣይኮናን ማለት ሓያሎ ካባኻትኩም ብዘይ ስርዓት ከም ዝመላለሱ ዙረት ሓንቲ እኳ ከም ዘይዓዩ ንሰምዕ ኣለና ነዞም ከምዚኣቶም ዝመስሉ ብህድኣት እናዓዩ እንጌርኦም ክበልዑ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ንዝኣዘዞምን ንምዕዶምን ኣለና እቶም ኣሕዋትና ንስኻትኩም ግና ሰናይ ንምግባር ኣይትሰልኪዩ ዳዓሰ ሰለስተ ያቦን هو እሺ አራይ ቃለ ህይወት የስማዓልና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አራይ ኣብ ናይ መዝሙር ጊዜ እንሰጋገር ኣለና ንመዝሙር ዝተዳለና ጥዕመና ሎሚ በዚህ ሰዓት ዚ እግዚአብሔር በመዝሙር ከነገልግሎ استعمكم استدالخم انتلخم ملكت قبرالي ملكت قبرالي ترخاص الله بنا يتأثر دادينا ترحاس انكو عدحان مرساخن كو عسلام اتخن امين ازاي كتسلا كتزمر كالعد يهلوه زغوانا ملكت عيرين يزلخن دحان كتسلا دينا እሺ ክብሪ ምስጋና ስለ ኩሉ ነገር እግዚአብሔር ተመስገነ ይሁን ሰዓት ያ ከመይ ምስኹም ኩልኩም ስድራና አሜን አይ እግዚአብሔር ሓላዊና ይትብል መዝሙር ዝምረ እግዚአብሔር ይደግፈኒ አሜን እግዚአብሔር ሓላዊና ይጓሳይና እግዚአብሔር ሓላዊና ይጓሳይና አብረኻን ኣብ ስደትን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ ድኻምና ዝፀውር ስደት ቴሌፎን ድኻምና ዝፀውር በደልና ዝእገስ ፍጹም ከይንመውት ሕማምና ዝፍውስ ትጉህ ይጓሳና ፍጹም ዘይታኸስ ምሳና ውዒሉ ምሳና ዝምለስ እግዚአብሔር ሓላዊና እዩ ጓሳይና እዩ እግዚአብሔር ሓላዊና እዩ ጓሳይና እዩ ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ እስኪ ንዘክሮ ዘሕለፍናዮ ህይወት ተስፋና ኣኺሉ ክንምለስ ካብ ኣብ ሞት ትማሊ ውሕዳት ሎሚ ኣላፍ ኮይና ስራሕ ኣምላኽና እዩ ኣይኮነን ካባና እግዚአብሔር ሓላዊና እዩ ጓሳይና እዩ እግዚአብሔር ሓላዊና እዩ ጓሳይና እዩ ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ ደጊም ንበራበር ጊዜና ኣኺሉ ሓድሽ ምዕራፍ ንኽፈት ህይወት ንረኽበሉ ማሊ ውሕዳት ሚኣላፍ ኮይና ምስጋና ናዩ ኣይኮነን ካባና ኣይትስማዕና ኣለኽና ዴና ትርሓስ يغرت أبونا تليفوني عندي على لا تعطفي أتنحر دقيم لبرابر كيزينا خيلو حدش معرف نخفت هيوت نرخبلو نقرب حبر ኢየሱስ ክርስቶስ ሰላም ይዓለሙ እግዚአብሔር ጓሳይናዩ ሓላዊናዩ ኣብ በረኻን ኣብ ስደትን ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ ንዑ ናብ ቤት ኣምላኽ ብመንፈስ ክንዓቢ ይፅውዓና ኣሎ ንኽፈተሉ ልቢ ፃዊዒት ናይ ኣምላኽ ሸለላይ ንበሎ
حقኛ عرفتي سبيت يزلو እግዚአብሔር ጓስ ሓላዊናዩ ጓሳይናዩ እግዚአብሔር ሓላዊናዩ ጓሳይናዩ ኣብ በረኻ ናብ ስደትን ኣብ በረኻ ኣብ ስደትን ኣብ ዝኾነ ቦታ ክብርን ምስጋናን ውዳሴን ንዕኹኖ ኣብ ዘለናዮ ህሊና ድሕልወና ድኣልየና ጌታና ክብርን ምስጋናን ንዕኹኖ እግዚአብሔር ይመስገን ስለተዋህበና እድል የቅሬታ ቁርብ ተዳናጊረ صدق ቃለ ህይወት መዝማር የመላእክቲ ማህሌተ መላእክቲ የስማዓልና ወምሰማዕናውን ዝማር የመላእክቲ የስማዓልና ገረም ዝኾነ ናይ ኣምልኾ ናይ ምስጋና ውዕለት ኣምላኽ ነስተንቲና ንገብሮ ዘለናውን ዘዘኻኽር ዓብይ መዝሙር እዩ እግዚአብሔር ሓላዊናዩ ጓሳይናዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ዝኾነ ቦታ ድኻምና ዝፀውር በደልና ዝዕገስ ፍጹም ከይንመውት ሕማምና ዝፍውስ ትጉህ ሓላዊና ፍጹም ዘይታኸስ ምሳና ወፊሩ ምሳና ዝምለስ እስክንዘክሮ ዘሕለፍናዮ ህይወት ተስፋና ኣኺሉ ክንምለስ ካብ ኣኽሞት ትማሊ ውሕዳት ሎማ ኣላፍ ኮይና ስራሕ ኣምላኽና እዩ ኣይኮነን ካባና ደጊም ንበራበር ጊዜና ኣኺሉ ሓድሽ ምዕራፍ ንኽፈት ህይወት ንረኽበሉ ምስጋና ንቕርብ ብሓባር ንስሙ ኢየሱስ ክርስቶስ ሰላም እዩ ዓለሙ ንዑና ቤት ኣምላኽ ብመንፈስ ክንዓቢ ይፅዋዓና ኣሎ ንኽፈተሉ ልቢ ፃዋዒት ናይ ኣብ ጎይታ ሸለላይ ንበሎ ሓቀኛ ዓረፍቲ ኣብ ቤቱ እዩ ዘሎ እዩ ቃለ ህይወት የስማዓልና እግዚአብሔር ሓላዊና እዩ ዋሳይና እዩ ሕራይ ኣዴና ጊደና ከምቲ ናይ ወትሩ ኣገልግሎታ ዕብራውያን 4 ቁጥሪ 14-15 ሰዲዳትልና ኣላ ዝጥዕሞ ከንብበልና ዕብራውያን 4:14-15 أنبا خلينا نبونا ሕራይ ትረሓስ ሓብትና ዕብራውያን ዕብራውያን ክንደይልኩም ናቦና 14-15 እሺ ደጊም ብዘይ ሓጢኣት ሲ ብኩሉ ከምዚ ከማና እንተተፈተነ እዩ እምበር ብድኻምና ክድንግፀልና ዘይኽእል ሊቀ ካህናት የብልናን እሞ ብሰማይ ዝሓለፈ ዓብይ ሊቀ ካህናት ኢየሱስ ወዲ ኣምላኽ ካብ ዝህልወናስ ምእማንና ነጽንዕ አሜን ቃለ ህይወት የስማዓልና ምክንያቱ ብቐጥታታ መዝሙር ምስ ምንታይ ዝኸይድ ዘላ ድኻምና ዝፀውር በደልና ዝዕገስ ድኻምና ዝፀውር በደልና ዝዕገስ ደጊም ብዘይ ሓጢኣት ብኩሉ ከምዚ ኸማናት ተፈተነ እምበር ብድኻምና ክድንግፀልና ዘይክእል ሊቀ ካህናት የብልናን እዚኣ እታ ውዕለት ኣምላኽ ንገልፀላ እያ ማለት እዩ ድሓር ካብቲ ክንገብሮ ዝግባአና ከዓ ብሰማያት ዝሓለፈ ዓብይ ሊቀ ካህናት ኢየሱስ ወዲ ኣምላኽ ካብ ዝህልወናስ ምእማንና ከዓ ነጽንዕ ኢሉ ቃለ ህይወት የስማዓልና ሕራይ ካልኦት መዝሙርና ምስ ቃል እግዚአብሔር ነተሓሕዘነ መዝሙርና ኣቦና ክፍትን ዶ ምናልባት ሕራይ ጽቡቕ ሓብትና ረዘነ ጽቡቕ መዝሙር ዳዊት 78 13-14 ማለት ባሕሪ መቂሉ ኣሕለፎም ንማይ ከም ኩምሪ ኣቆሞ መዓልቲ ብደበና ሙሉእ ለይቲ እውን ብብርሃን ሓዊ መርሖም ኣብ በረኻ ንኻውሕ ጨደደ ከም ካብ ዓሚቕ ባሕሪ እውን ብዙሕ ኣስተዮም ቃለ ህይወት የስማዓልና ገሮም ዝኾነ ምስጢር እዩ ኣብ በረኻ ኣብ ስደት ኣብ ከመይ ዝመሰለ በረኻ ኣብ ምድረ በዳ ማይ ዘይብሉ ዝብላዕ ዘይብሉ ቆፅሊ ዘይብሉ መፅለሊ ዘይብሉ በጀካ ሕፃን ሓመድን ህሮሩማን ካብ ሰማያት መና ሕብስተ ሰማያት መላእኽቲ እንዳመገበ ማይ ካብ ከውሒ እናፈልፈለ ፀሓይ ከይሃርሞም ብደመና እንዳፅለለ ለይቲ ከይፀልምቶም ብዓብ ብርሃን እንዳመረሐ እዩ ስለዚ ኣብ በረኻ ኣብ ስደት ክንኮለናስ ንከምዚ 40 ዓመት ንህዝቡ ዝመርሕ ሙኻ እንዳተኸላለኽዎ ከይተኣዘዝዎ ክንሶም ባሕሪ መቂሉ ኣሕለፎም ንማይ ከም ኩምሪ ኣቆሞ
معالت بدمنا ملؤ ليتون ببرهان حاو مرحم أبرها نخاوي حجددو كاب كم عميق بحرون بزح أستيوم عليه هو يسمع لنا عبتنا رزنت بتعمي إجزابير مسجن تمزمرنا عمقتنا يتمزمر مسكال إجزابير مستتح حزي أبرها أبسدت لك حلف تدالك ترى نجاريات مسل مالتي سكيب برها أبسدت نبعلمني مريحوم بخمي مريحوم بخمي جيبوم جه بتعم قرم زخانك عليه هو يسمع لنا راي كالوت كالوت دقيمنا نرأيوسكي الراي سلق علاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ክልተ ጥቕሲ ረኺብና ኣለና ሓንቲ ሳልሰይቲ ጥቕሲ እሞ ንርከበላ ድኻምና ዝፀውር በደልና ዝዕገስ ህጉሕ ሃላዊና ፍጹም ዘይታኸስ ምሳና ወፊሩ ምሳና ዝምለስ ድኻምና ዝፀውር በደልና ዝዕገስ ኣብ ማቴዎስ ምዕራፍ 11 ማቴዎስ ምዕራፍ 11 كبر نزخرسم يخون كاب 28 انتاي زبل كلهم تسعرون صار زخبدكم ناباينا كلهم سبات نزداي وي قبرلو نزداي لي قبريو ابي و لهم مسجن قويتاغن كلهم تسعرون صار زخبدكم ناباينو انا كعرفكم قال هوت يسمع لنا نايلومي ارستنا اب معراف حده عراف حدا كاب 26 هنا جميرنا تحافي شاو ملأختنا إلوم خاني بمناني خنبر نزوى السنسب بمنكسنا هوت بمناني خنبر سبعيخون سبيتي الشيخون دياقون وي منوك زخوانا يخون مؤمن بمناني خنبر أبقدام بمناني خنبر زوى السنسب كخونو زلوه كقبرو زقبو كخونو زلوه هوت يوز نقرنا أب منكسنا هوت تعطوا خلها من البات تاريخ تفلتو مبزحتهم تفلتو تخانو دقيم كريستوس انتهى له هاري قدس باولوس أنا بعلم موتي عن علم كأباي موتي إزب المالد اسمع عن سبها بعلم موت وقتو وعلم من بها موتي إتي سلازي أما منكسنا هوت زعتو سب سلست عمت ناي تمكرو سلست عمت مرتي منكسنا تمهيرو ويتمهيرا سلست عمت تمكرو مسقبرت أبشري الشعمت جن تجنيز كمالتي دحر حجي فقاد قويت أمبر فقاد نفس أمبر فقاد سجاخ يحسب كيسرح لك تجنيز كا خانبتي هو تأتو مالتي ناوم ساعتها ندحريت مملاس كجات أمثل الزخيل نزي أم بعربوتاتنا خاب قال إغزابير كابولين كاب حدثين كدان دا قبرو حادتي بقلخات تريون نجر عنكفات كخون سلازخيل كدان كخون خيل ورك كخون خيل مقبك كخون خيل نابت عنكفات نفسنا عم منفسها هيوت كاين نقصل عنكفات سلازخوننا اتي قال እግዚአብሔር እንታይ ዝብል አቦታት ቤተ ክርስቲያን ከብዛዕባ መንፈሳዊ ህይወት ኣብ መንፈሳዊ ህይወት ክትነብር ተደሊኻ ንዝኾነ ሰብ ክንሓቶ ንኽእል ኢና ገዳም ክኸይድ ደልየ ገዳም ክነብር ደልየ ብምንኩስና ህይወት ክነብር ደልየ እሞ እንታይ ክገብር ኣለኒ ኢልና ንዝኾነ ሰብ ተመክሮ ዘለዎም ሰባት ክንሓቶም ንኽእል ኢና ንሳቶም እቶም ንሓቶም ሰባት እንድሕር ብቃል እግዚኣብሔር በቲ ቀኖና ቤተ ክርስቲያን ዝዓበዩ እንተኾይኖም أب قال أملاك كم زخمزي إزبل أب قرننا خمزي إزبل أب هاي منة أبو كم زخمزي إزبل نعو أم بيبكي ترد أيوم ما يقول له عقمي تبل تخنكا ويتبل تخنكي إلهم نبتي هو تمرحوا مالتي دحر نازل زيري نادا صبوق من كسرنا هو صبوقي على محلافي تاخ منكس الكاب ندخل خيتا مكرة تمام كسمو من كسرنا هو مساواتون أبزح انكفات يبصح مو أبوتاتنا أسرهم مثلل بفلاي أب منفساوي هوت أمونكسنا هوت كنبر نزوى السنسب أب محبر نزنبر أب قدام نزنبر هوتين إجزابير سجاين محبر يلبك سجاين محبر أب زعزوزها بتا محبر نزمساتك مقنن
ህብስተ ሰርክ እምበር ኣብ ገዛ እዚ መማቕርቲ እዚ መሰነይታ እዚ ከይጎድል ትብሎ ትሕዞ ብፍጹም መርገም ከም ዝኾነ እዮም ገሊፆም እሞ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ኣብዚ ናይ ሎሚ ኣርእስትና ዘስተንተናዮ እዚ ኣስተንቲነ ንብሎ ወይ እውን ዘለና ርእይቶ ከምኡ እውን ሕቶ ናይ ጉባኤ እቲ ግዜ እሞ ናብ ጉባኤ ይሕልፎ ኣለኹ። ቃለ ሕይወት ይስማዓልና ኣቦና። አሜን አሜን። መዓዛ ቅዱሳን ሓብትና ኣሜን። ኣብዚኣ ዓንቶይ ኣቦና ቀሺ ወለት ንስኤ ደንብብዋ ነበሩ ብዛዕባ ሓናንያን ምን እዞም ፍርቂ ግራት ተቐቢሎም ፍርቁ ድሸጥዎ ፍርቁ ከዓ ምስ ሰበይቱ ተቐመጥዎ እሞ ሕጅስ እንታይ የስተንትን ነይረሲ እግዚአብሔር ኣቦና በጀካ ሓደ እሱ የለን ኢና ንብል ብኣብን ወልድን መንፈስ ቅዱስን ንኣምን ማለት እዩ። ናብቶም ካልኦት ኣሕዋትና ክንከይድ ከለና ከዓ ማለት እዚ ሕጂ ኣነሲ መንፈስ ቅዱስ ስለ ዝገለጸሉ እዩ ክነግሮም ክኢሉ በራኡስ ዋላ ሓደ ሰብ መፂኡ ከምዚ ገይራ ሰበይቱ ከምዚ ገይሮም እዮም ተማኺሮም ድበሎ ዋላ ሓደ የለን። ምክንያቱ ሰብኣያ ከም ኣይዱ ተዛሪቡ ሸዓ መይቱ እሳኻ ድሕሪ ሰብኣያ መፂኣ ዘሰይም ቃል ሰብኣይን ሰበይትን ጥራ ከም ተማኸርዎ እምበር ካልእ ሰብ መፂኡ ዝነገረሎም የለን። ሕጂ ካብዚ ክንርዳእ ንኽእል ንሕና ከዓ እቶም ኣመንቲ ብኣማላድነት ቅዱሳናት ንኣምን መንፈስ ቅዱስ ብዝገለጸሎም ክገብሩ ከም ዝኽእሉ ትውህበት ግን ካብ ኣምላኽና ምዃኑ እዚኣ ተረዲኤ ማለት እዩ። እዚኣ ተረዲኤ ማለት እዚኣ ዓንቶ ኣቦና ቀሺ ኣንብበዋ ከለውሲ እዚኣ ተረዲኤ ካልእ ካብዚ ሕጂ ዝበልኩማ ከዓ ኣብቲ ናይ ብሕትውና ክኣቱ ከለውስ ተመክሮ ኣሜን ቅድም ትምህርቲ ከም ዘድልዮም ክሓቱ ከም ዝግብኦም ፈሊጦም ተረዲኦም ክኣቱ ከም ዝግብኦም ከምኡ እውን ንዓና እውን ነቶም ንኣምን ንሕና እውን ንሓደ ተኣምነሉስ በቃ ብትዕግስቲ ኮፍ ኢልካ ክትመሃሮ ከም ዝግብኣካ ጥራይ ብደገ ዘይኮነ ዘሊልካ ትወፅሲ ኣብቲ ውሽጡ ኣቲኻ ክትመሃሮ እሞ እንታይ ዓይነት እምነት ኦርቶዶክስ ዘሎ ከዓ ብብስለትን ብዕምቆትን ተረዲእካ ክትገብሮ ከም ትኽእል ከይተረድኣካስ ኩሉ ግዜ ክትስዕብ ካብ ዘይብልካ ኣብ ርድኢት ክትህሉ ከም ዘለካ እዚኣ ካብዛ ናይ ሕጂ ዝበልኩማ ኩሉ ብርድኢት ክንገብሮ ከም ዝግብኣና ክንጥዕሞ መጀመርያ እንታይ እዩ ኦርቶዶክስ ክንጥዕሞ እሞ ብድሕሪኡ ከዓ ክንካትዓሉ ድዩ ክንሓተሉ ከም ዘለና ማለት እዩ። ስለዚ ከይተረድኣካ ናብ ካልእ ክትከይድ ከለኻስ ሳዕቤኑ ክትወፅእ ኢኻ ማለት እዩ። ካብቲ ዝኸድካዮም ክትወፅእ ኢኻ ኢለ ይሓስብ ነይረ። እዚኣ ተረዲኤ ኣቦና ባዕልኹም ፅቡቅ ጌርኩም ግለፅዎ። ቃለ ሕይወት የስማዓልና ቃለ ሕይወት የስማዓልና ዝነገሮም የብሎምን ከም ዝበልከያ ጎይታ መንፈስ ቅዱስ ኣባኹም ሓዲሩ ክዛረብ ከም ዝበሎ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2 እንታይ ዝብል መንፈሳዊ ሰብ ምዕራፍ 2 ቁጥሪ 15-16 ከም ዘላታ ከንበባየን እግዚአብሔር ክምህሮ ኢሉ ሓሳቡ ዝፈለጠ ከንታዋ እዩ። ንሕና ግና ሓሳባት ክርስቶስ ኣለና በኣርሲ እቲ መንፈሳዊ ንኹሉ ይምርምር ንሱ ግና ብሓደ እኳ ኣይምርመርኒ። መንፈሳዊ ሰብ ብሓቂ ምስ እግዚአብሔር ዝነብር ምፅንፃን እንታይ ይበሃላሎ እንታይ ይግበራሎ ኣየድልዮኒ ማለት ምክንያቱ ትዘድሊ ነገር መንፈስ ቅዱስ ባዕሉ ክገልጾ እዩ ማለት እዩ። ስለዚ እቶም ናይ እግዚአብሔር ሰባት ብሓቂ ናይ እግዚአብሔር ሰባት ምስ እግዚአብሔር ይነብሩ ሕጊ እግዚአብሔር እዩ እግዚአብሔር ከዓ ስለዚ ኣብዚ መንፈሳዊ ህይወት ኣብዚ ምናንየ ብሓቂ ኣብ ኣውዲና ዘለና ወይ ንዝኾነ ኣውዲዮም ዘለው ክንፈልጥ ተዳ ኮይና ብሽም ናይ ቀሺ ክዳን ዝተኸድነ ናይ መነኮስ ክዳን ዝተኸድነ ወይ ዝተኸድነት ዘይኮነስ ህይወቶም ኢሉ ማለት እዩ። እቲ ህይወቶም ልክዕ በታ ቃል እግዚአብሔር እንድሕር ዝኸዱ ሃልዮም ብትክክል ኣብታ መገዲ ኣሎ ካብታ መገዲ እንድሕር ወፅዮም ሃልዮም ከዓ ንኣብነት እንታይ ዝብለና ዘሎስ
ولا حنتي ناتي تبلو نجر سانتيمون كهلو كايبلون سلازي اندحر مناكوس كوينو فلاس كوينو تكالات زونن كالق نبرت اندحر زونن كوينو مزاقال እግዚአብሔር زي امسرانا نتسب زي كونس نتتغبار ግን بحقي قانونا ሃይማኖት አቦ قانونا ቦታት ዘይፍቀድ ምዃኑ ሓደ መነኮስ ዝኾነ ጥሪት ከጥሪ ዘይፍቀዶም ምዃኑ ስለዚህ እንድሕር ካብዚ መሰረት ዝወፅዩ ጥሪት ዝኸጥር እንድሕር ዝፍትናሊ ኸ ካብቲ መንፈሳዊ ህይወት ወፅዩ ከም ዘሎ ንኽንፈልጥ ንኽርዳእና እሞ ቃል ህይወት የስማዓልና ሓብትና መኣዛ ቅዱሳን ሕራይ ካልኦት ربنا مريتا ሕራይ ትርሓስ ሓብትና بتنك على حبزي ناي ሕራይ أماني زي أزاخ تبلت أنحسي أبا من أحسب نيراسي أتي أبقد مسابات يميلوم تي أملاخ زري أو قريفهم سي بسبب كودوسهم دلايوم أتي أملاخ زري أم دلو أي تردقون نيرو كم زنالهم دلنا يكزي بسبب كودوس مبر ناي أملاخ زي نحسب سب كريين ينبر أملاخ كريين أين زلنا يكزي سب كفت والكا كريلكا تدليلو زي مو كم مثلنها أنا سبخم أتردي أيام موسي أملاخ كريين قدم أداري الناس أملاخ كريين اللو خنبل كم زلنا نايسب كل حلاف خمس واني بما قد أملاخ تحجميرنا من فسوي بتجميرنا سي كل نجبرسنا أملاخ مبر نسب كم ديكون نايسب كل حلافي أملاخي فرادي تزفرد أملاخ لزخونة نوع خم زلنا نايسب تقدس سنة كي جبرنا بسبب ودسا خنتيو نايسب كل ذي حلافي نايس أنا أملاخي كل ذي العالم مو أبونا ملوخة تمقلات قرص لز أجمل صبوا الله حبتنا ترحاس ቃል ህይወት የስማዓልና كل ግዜ እቲ ብኽልተ ልቢ ምኻድ ዓብ ነገሪ ከምቲ ዝበልክዮ ብሰብ ክነኣዱ ደልዮም ካልኣይ ምስቲ ሕብረት ሃዋርያት ሕብረት ክገብሩ ደልዮም እቲ ሕብረት እንተፈረሰ ሃንደበት እንተፈረሰ እቲ ሕብረት ከንታይ ክንገብር ኢና እንድሕር ብኩሉ ገንዘብና ጥፊእናየሲ ብድሕሪኡ እቲ ሕብረት ማሕበር ተፈረሰኸ እንታይ ክንከውን ኢና ኩሉ ግዜ ኣብ ህይወትና ዝመፅእ ከምዚ ተኾነኸ ዝብል ማለት እዩ እዚ ሕጂ ትሽግር ዘምፃሎም ማለት እዩ ምስቲ ማሕበር ክንፀንሕ ኢና እቲ ማሕበር እንተ ደኣ ፈሪሱ ከዓ በቲ ፍርቁ ሓቢእናዮ ዘለና ገንዘብ ክንናበር ኢና ያዕቆብ ግን ኣብ ምዕራፍ 1 ወፅሪ 5-6 እንታይ ኢሉ ኣሎ ሓደ ካባኻትኩም ጥበብ እንተጎደለቶ ግና ነቲ ከየዝተሓፈረ ንኩሉ ብልግሲ ዝህብ ኣምላኽ የለምኖ እዚ እውን ክወሃቦ እዩ እቲ ዝጠራጠርሲ ከምቲ ንፋስ ዝደፍኦን ዝመልሶን ማዕበል ባሕሪ ዝመስል እሞ ከይተጠራጠረ ደኣ ብእምነት ይለምን ክልተ ዝልቡ ሰብኣይ ብኩሉ መገዱ ፅኑዕ ኣይኮነን እሞ እዚ ከምዚ ዝመሰለ ሰብ ካብ ጎይታ ገለ ዝቕበል ኣይምሰሎ እዩ ስለዚ ምጥርጣር ክሳብ ክንደይ ንእምነትና የባላሽዎ ምጥርጣር ክሳብ ክንደይ ንጉዕዞና የባላሽዎ እቲ ናብ ኣምላኽ ክመፅእ ዝደሊ ኣምላኽ ኣሎ ምስ ኣምላኽ ክትጓዓዝ ከለኻ እንተ ዝበሃል የለን ማለት ምክንያቱ ንኣምላኽ ኩሉ ይከኣል እዩ ንኣምላኽ ኩሉ ይከኣል ኢሉ ንዝኣምን ኩሉ ይከኣል ኢሉ ስለዚ ኣብ መንፈሳዊ ህይወት ኣብ መንፈሳዊ ጉዕዞ እንተ ዝበሃል እንተ ደኣ ሃልዩ እምነት ፈሪሽሎ ማለት እወ ስለዚ እግዚአብሔር መስገን እቲ ክሳብ መወዳእታ ንብሎ ኣምላኽ ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ሕጂ ምሳይ ኣሎ ኣብቲ ፅባሕ ዘሎ ኩነታት ከዓ ምሳይ ኣሎ ክንብል እሞ ዓብ ነገር ይኸ ኣስተንቲንካ ሓብትና ትርሃስ ሕራይ ካልኦት ኣብዚያ ቁፅሪ 34 ማለት ኣብቲ መንፈሳዊ ህይወት ኣነ መነኮሴ ኣነ ኣብ ደብሪኤ ዘለኹ ኢልካ ሰባት ከኣልዩኻ ሰባት ክምግቡኻ ክትፍተን ዘይኮነስ ብፁእ ዘይረድእ ነብሶ ይብሉ ማለት እዩ ብፁእ ዘይረድእ ነብሶ እቲ ሕጊ ገዳማት እንታይ እዩ ዝብል ሓደ ሰብ እንተወሓደ ንርእሱን ንሓደ ካልእን ከኣል ኣለዎ ይብል ማለት እዩ ንሓደ ንርእሱን ንሓደ ካልእን ማለት ንርእሱን ካልኦት ነብሶም ከኣልዩ ንዘይክእሉ ፅጉማት ወይ ሕሙማት ወይ ብዕድመ ዝደፍኡ ብርድእና የገልግል ማለት ምክንያቱ ኣብታ ጥቕሲ ክሰርሕ ዘይደሊ ኣይብላዕ ኢሉ ሃዋርያ ክሰርሑ ዘይክእሉ ዝሮት ዝፈትሑ ስራሕ ዝፈትሑ ኣለዉ ካባኻትኩም
جناخك كسرح زيد اللي انتلي أي بلعيلو زمالتي سلذي أب قدامه هيوت كا تهكيت نرأسخات راي زي كنا نتخلع عيو محبر نتون كالع بتكهات السرو بقنع الناس سرحو انقفات سلازخون حدا كابتي أمن فساوي هيوت زدله تقوه مخان ويكا هكاي زي مخاني مالت الراي كالوت أبدنا يلوم زنببنايو زستنتنايو استردعنايو وي أي برهن مخبر حالنا نبلون تلي نبونا بمرقة حسبت ديالوسي هراي ما برهي يختونا بدا لقاس معرفت شعته كم 5 شعتن سكاسن كتزلا تموتاسي متاتم أقروا متلسي سامق لزول عرفت الشعته لقاس معرفت شعته كاب قدر 5 شعته كاب سكاسن كتزلا هو እግዚአብሔር ይመስገን كبري نزغر سمي يخون ويتا سلمتاي نحطو لنا انتاي لنا حتى زي كونس سلمتاي نحطو لنا لبن كولاليتن زمرمر أملاخ مالتي سلازي قدميو زنبره ሰብ كسعبك كاي زبلو مالتي كاب 57 دحرينا كونه دما امغد كخد خلو حدا غويتاي نابت خد زبل كل خسعبك كاي بولويل بزح حساب صعبه سلازنبره تأمرتن تأمراتن يقبر سلازنبره اندحر نزس عبيوس صباح نسو نقص كخوني انا ابتحتيو زعبي حلافنت كركبيه امس غازنا سلطان كركبيه إلو يحسب سلازنبره ابتخد كايو خسعبك كاي مسبلو ويتا اسكريسوس انتاي لي زملسلو نو خارو غدغار علوان نعواف سماي محدر لوان نود سبغنا رؤسو زصقع الله سفرا كوا يبلان يبلان بلو سلازن تايو بمنفس دخاتات بمنفس توسع خاب كرما املاخ تكبر تدليها مسا نسلطان نشمت هلكا غنا يتمصا نبا علي سر سيزا صقع اللهون يبلين يترفدن عخاب اتخلايكا ازم السمع انا خسعبك يا خبلو يمو نسوا دحان كم تقدماي كيد كبلني انا جن افيا صبيقه نسو داخل كيل نمبر انا اسك صعبك كايلو ينيريلو إلو اذا حسب مالتي سلازي قدمنا بوي كيده قبره فقد الليل سلازي قويتان تايز بلو نموتات موتاتهم يقبروهم حجي موتات تباهيلهم زلو سب اندحر بصوم بصلوت بس بغال እግዚአብሔር بسنه مغبار بنسحاب بقربان مس املاح ركب اندحر زي بلو اتا نفسي ميتالا ማለት ስለዚህ ቃል አምላክ ሞታት ድምጽ ወደ አምላክ ሰምዑላ ሰዓት ክትመጽያ ዝብል ማለት ስለዚህ ተሞታት ዝተባህሉ ካብ ብስነ ምግባር ካብ አምላክ ተፈልዮም ብስነ ምግባር መይቶም ዘለው ሰባት ማለት እዩ تملشات كون تسفى قبر قال هو تسمع لنا ابونا تملش امين امين والله انا قال هو يسمع لنا الراي كالوت راي قال هو يسمع لنا انتايو نقلك نقيت نقلك نفرد زي كونه اتي حقي قدنايت بيت كريستيان حقي تقانونا دوغمان مفلاتنا اينا يكونوا اينا يجيغا نخنفلطو نبعلها نخنفلطو مالتي اب كتناتنا نري خلخا كاب بزمسلنا سلامتاي كم زغبرو از صبغ مغبارهم اكاب نبل كاني بقال እግዚአብሔር مسرت ابزي حج قصر 20 حدن ينازل معراف 20 حدن ينازلنا مالتي اب هيمانته ابو معراف 20 حدن بزعبا منفساوي هوت امناني هوت زنبر زخونه يغون بجكا خاب محبر زوهبا مقنن هو بجكا ابندا مغابي اب نفسك اب زخونه غزا ناي فلاسي مغبا يسرحني مالت صلوته سرك مسكونت
እንዳ መጋቢ ከይድካ ታትግባእካ ከይድካ ተምጽእ ማለት እዩ ነታን ሸዓት ኾነካ ነቶም ዘይክእሉኻ ብደቂ መጋቢ ጌርካ ህብስተ ሰርክ ተብጽሓሎም ማለት እዩ ስለዚ ኣሰሮም ምጥለል ኣቦታትና ኣብ 325 ኣብ ጉባኤ ኒቅያ እዮም ነዚ ሕጂ ንኸደሉ ዘለና ብመንፈስ ቅዱስ ተመሪሖም ሓደ ከም ድላይ ሓደ ከም ዝመስሉ ሓደ ከይከውን ምእንቲ ከምዝ ገይሮም ሰሪዖሞ ከምዝ ገይሮም ኣባና ዝበጽሐ ነቲ ምስ ቃል እግዚአብሔር ከዓ ምስ ብሉይ ኪዳንን ምስ ሓዲስ ኪዳንን ዝተዋሃደ ቅኑዕ ዝኾነ መገዲ ናብ መንግስቲ ኣምላኽ ዘእቱ መገዲ ጸሪጎም እዮም ሓዲጎምልና እሞ ክብሪ ምስጋና ንዑ ይኹን ዝኾነ ተወሳኺ ሓሳባት ሕቶ ወይ ርእቶ እንተልዩ እቲ ግዜ ናይ ማሕበር እዩ ናይ ጉባኤ እዩ ቁሩብ ደቃይቕ እውን ኣለዋና ክንሓትት ንኽእል ኢና ወይ ዘስተንተናዮ እንተሎ ኣቦና ሙሉጌታ ሕቶ ናይ እዚኦም ባሕቲ መንንትስ ሕጂ ኣብ ዓድናስ ኣሽሙ ንርኢ ነርና ከምዚ ሕጂ ዋላ ብናትና ገዛም ክንከይድ ኣዲኡ ነቦይ ብጫ ትኽደን ነራ ይርከረኒ ንእሽተይ ማእሽቱ ከለና እንዲያ ሞይታ ግን ክዳና ብጫ ቆቢዓ ብጫ ኢነሩ ሕጂ ካብኡ ከዓ ሓሊፉ ኣብ ኤርትራ ትርኢ ኢኻ ሕጂ ግን ኣብ ከተማ እዮም ከዓ ዝነብሩ ዓባይና ሕጂ ብሳና እያ ትቕመጥ ነራ ኣብ ገዛና ማለት እቲ ህይወታ ግን መኒና ካብተን ብጫ ፈላሲትያ እንድ ብላና ነረን ብናእሽቱና ከለና ሕጂ ኣብ ከተማ ኮይኖም ከዓ ዝምንኑም ኣለው ከምኡ ዝለብሱም ኣለው ሕጂ ጥራይ ኣብቲ ገዳማት እቶም ገዳማትን ናይ ከተማን ህይወቶም ከመዩ ይብል ይሓስብ ጸኒሐ እግዚአብሔር መስገን እቲ ብንጹር ንቅድሜና እውን ክንሪኦ ኢና ብማሕበር ተላኢኹ ንከተማ ዝመፁ ካብኣቶም እዮም ካብ ገዳማት እዮም እቶም ኤጲስቆጶሳት ዝኾኑ ጳጳሳት ዝኾኑ ብማሕበር ተላኢኽሎም በቤተ ክርስቲያን ተፈቂድዎም ንፍሉይ ኣገልግሎት ኣብ ከተማታት ተመዲቦም ንህዝቢ ዘገልግሉ ኣለው ማለት እዩ ብዘይብኡ ግን ማሕበር ከየፍቀደሉ ነቲ ዝመንኮሰሉ ገዳም ገዲፉ ብገዛእ ርእሱ ንዑ ገዲፉ ኣብ ከተማ ዝነብር ግን ልክዕ ከምቲ ዝመሓለሉ ቃል ኪዳን ኣፍሪሹ ኣብ ምንዝርና ህይወት ዝነብር ምእመን ልክዕ ከምኡ ኢልዎ ዘሎ ማለት ቃል በቃሉ ክንሪኦ ኢና ንቅድሜና ኣሎ መነኮስ ዘይትመያየጥ እምኣድባር ውስተ ኣድባር ሰያጥየ ስጋሁ ለክርስቶስ ውእቱ ይብል ይትረፍ ዶ ናብ ከተማሲ ካብቲ ዝመንኮስ ካሉ ገዳም ገዲፍካ ናብ ካልእ ገዳም ንኽትከይድ እውን ካብ ገዳም ናብ ገዳም ዝኸይድ ሸያጢ ስጋ ክርስቶስ እዩ መነኮስ ዘይወፅእ እምበኣቱ ወይ እምገዳሙ ይመውት ከመኣሳ እምከመወፅእ እማ ይመውት ኣኮ ዘይመውት በስጋሁን ወበነብሱ ልክዕ ከምቲ ዓሳ ካብ ባሕሪ እንተወፀ ዝመውት መነኮስ ከዓ ካብ ገዳሙ ካብ በዓቱ እንተወፀ ይመውት ብስጋ ጥራይ ዘይኮነ ብነብስን ብስጋን ይመውት ኢሉ ማለት ስለዚ ዝኾነ ይኹን ሰብ ንተልእኾ ማሕበር ንተልእኾ ቤተክርስትያን ንተልእኾ ገዳም ተመዲቦም ዝወፁ እንደዘይኮይኑ ናብራ ገዳም ኣሰልቺዎም ምስ ሓለፍቲ ኣብ እምነታት ተባእሾም ገዳሞም ገዲፎም ኣብ ከተማታት ዝቕመጡ ብፍጹም እዚ ሓደ ዓብይ ነውሪ ዓብይ ምንዝርና እዩ ማለት እዩ ቅድስነኦም ይብፅሐና ኣቦና ቄሮሎስ ሻድሻይ ቅድሚ ኣቡነ ሽኖዳ ዝነበሩ ከዓ እታ ናይ ግብፂ ቤተክርስትያን ከምዚ ሕጂ ሰንከልከል ንብሎ ሰንከልከል ኣብ ትብለሉ ዝነበረት ግዜ ናብ ፓትርያርክ ምስኮኑ ታን መጀመርያ ዝወሰድዋ ውሳኔ ዝኾነ ይኹን ኣብ ገዳማት ተቐመጡ ዘለኹም ፈለስቲ ብዝኾነ ይኹን ምክንያት ማለት ብፍቃድ ማሕበር ይኹን ብፍቃድ ርእስኹም ይኹን ብፀገማት ይኹን ኣብ ገዳማት ኣብ ከተማታት ተቐመጡ ዘለኹም መነኮሳት ኣብ ውሽጢ ዓመት ናብ ገዳምኩም ተመለሱ ኣብ ውሽጢ ዓመት ናብ ገዳሙ ዘይተመልሰ ግን ከም መነኮስ ኣይትፈልጦን ያ ቤተክርስትያን ኢሎም ማለት ካልእ ኣብ ግብፃዊት ቤተክርስትያን ካህን ኮይኑ ናይ ገዛእ ስርሑ ክሰርሕ ስለዘይፍቀድ ክሳብ ሽዑ ሰርሕሉ ነይሮም እየመ ሽዑ ቄሮሎስ ኣቦና ቄሮሎስ ሻድሻይ ግን እንታይ ኢሎም ዝኾነ ካህን ከዓ ብክህነት የክቅፅል ዝበለ ዘለዎ ናይ ትካላት ንግዲ ይኹን ስርሑ ዓፂ ናብ ክህነት ህምፃእ ኣነስ ትካለይ ክገድፍ ኣይደልን እየ ዝበለ ከዓኒ
مسكلو نبيت خريستيان أغميتو ناب نقدو ناب سروحي خيديلهم حدا خابت نبيت خريستيان قلبسي رؤي زغنة ناب زحجي بس يحطو زلاق نوع ما قد زمروحو كيرولوس شاري شايك أدمي بوبشنو داز نبرو باتراريكم قدس النوم يبسحنا حرايا دينا ممر سارة أبي مرقيتا أنا ناي هجي مع زحفتنا زحتتتو انتاش منيرو جن كم ممزاني هجن أبنت ناي منكم سنا خيكونة أبت أب أملاح مسكرب ناسي ببجيزي عند عبنا بمسكتنا هجن أبنت أنتو يكنن ببخلنا أب ماتيوس ونجيلي مثلا يتمعرف كوي ذكركون بزعبا دق قدم دقخا لأل دقخا لأل هيوتكا كل سي قديفكا صعبني زبل ولا أنت زي ما نكسنا ونسي بنابرانا بهوتناس كلش عند عبنان ندا مور ندا ناب أملاخ ندا قربنا خنكيد ندي بكريستنا هيوت انتاش مزبلنا هجي مبزحتو ጊዜ ያው ናይ ወለድ ዲ ነገር ይሕዘና ሞ ንደቅና ነቅድመሉ ጊዜ እውን ኣሎ ግን መምዘኒኡ እንታይ እዩ ካብ ኣምላኽ ካብ ደቅና ንላዕሊ ስና ኣምላኽ ነቅርበሉ ወይ ካብ ካልእ ሂወትና ንላዕሊ መጀመርያ ንኩሉ ነገር ሲ ቅድሚያ ንኣምላኽ ክንህቦ ዝግባአና ምዃኑ ብእምነትና እንዳጠንከርና ክንከይድ ከለና ንኣብየሉ መገዲ ክንፈልጥ ሲ ممزانينا انتاي እግዚአብሔር መስገን እቲ መምዘኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ትገልጾ ጸናሕን ሐዋርያት ናብ ሐዋርያነት ጽዋዕም ከሎ ንምእመናን ናብ እምነት ክጽዋዕና ከሎ ንስኻትኩም ቤት መቅደስ ኣምላኽ ኢኹም ኢሉ ማለት እዩ እጅና ሐዋርያት ኩለንተን ክገብርዎን ዝግብኦም ነገር ሂብዎም እዩ ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ከዓ ናብ ጢሞቴዎስ ኣብ ዝኸዶት ኤጲስቆጶስ ክኸውን ዝምነ ምዕራፍ 3 ጽቡቕ ይምነ ከምዚ ዘይብሉ ከምዚ ዘይገብር ዲያቆን እውን ከምኡ ከምዚ ኢሉ ብንጹር ተቐሚጥሎ ማለት ሕጂ ከምቲ መዓዛ ሓፍትና ዝበለቶ ግን ክሙንኩሱ ከለው ምስ መንኮሳ ወይ እቲ ኣብቲ ማሕበር ዝኣልየን ምስኣና ናብ ደቀን ኢለን መፃ ወይ ከዓ ንጓለይ ቆልዓ ክሕግዛ ንደቀይ ከምዚ ክሕግዞም ኢለን እቲ ናይ ምንኩስና ህይወት ለቢሰን ግን ኣብ ገጠራት ይነብራ ማለት ሕጂ በቲ ሕጊ መሰረት ግን ብፍጹም ምንኩስና ምስ ወሰንካ ብድሕሪኡ ናብ ገዛኻ ናብ ስድራ ቤትካ ክትምለስ ግን ብፍጹም ኣይፍቀድኒ ማለት እቲ ልምዲ ኣብ ሃገርና ግን ከምኡ እዩ ዘሎ ኣብ እንጥራይ ዘይኮነ ብዙሓት ከምኡ ሰብኡት ይኹን ኣንስቲ ምስ መንኮሱ ነቲ ገዳም ገዲፎም ንዓዶም ዝምለሱ ድዩ ንከተማታት ዝመፁ ድዩ ኣብ ካልእ ተቆፂሮም ዝሰርሑ ድዩ ብዙሕ ንርኢ ኢና ግን እንታይ ኢና ሕጂ ኣየና የተቆኑዕ ግን ርኢና ኣለና ማለት ኣየና የተቆኑዕ ብትኽክል መንፈሳዊ ህይወት ቤተክርስትያን ብቀኖናኣ ኣጥቢቃቶ ዘላስ ኣየና የተቆኑዕ መገዲ ግን ፈሊጥና ኣለና ማለት ራይ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣቦናይ ኣቤት መዓላሲ ዓባይ ሕጂ ኣብ ቶታሊ ኣብቲ ገዳም ኣይኣተወትን ጀስ ኣባሓጎይ ምስ ሞተ ነቦይ ሒዛ ዕሪባቶ መሬት ማለት እዩ ብድሕሪኡ ካልእ ወላሓንቲ ይነበራን ሕጂ ግን እቲ ክዳን ያኒ ሕቶ ኮይኑ ነይሩ ሕጂ ኣብ ገዳም ኣይኣተወትን ግን ብህፃና ከለና ወላ ንሕና ከይተወለድናስ ስቲልታ ቆቢዕ ብጫን ክዳናን ከም ዝነበረታ ስጋዕ ትመውት እውን ይዝከረን ነይሩ ማለት እዩ ምስታ ክዳና ኣመይታ ግን ኣብ ከተማ ያኔራ እምበር ኣብ ገዳም ገለ ኣይኮነትን ጀስ ግን ነቦይ ሒዛ ዕሪባቶ ማለት እዩ እቲ ህይወት ብድሕሪኡ ወላሓንቲ ናብራ ይገበረት ኣብ ገዳም እቲ ምንኩስና ትቆብዕ ትብልዮ ዘለኸ ገዳም ከይደን ን40 መዓልቲ ዝወሃባሉ ለይትን መዓልትን ጸሎት ኣብ ገዳም ምስ ከዱ ኤጲስቆጶሳት ወይ ከዓ ኣብምኔታት እዮም ዘመንኩስዎን ባዕለን ክክደኖ ኣይክእላን እየን የሓደ ይብዛሕሲ ገዳምሲ ከይደን ኣለዋ ማለት ኦኬ አይ ዶንት ኖ ማለት በቲ ዝፈልጦ ምናልባት ኣብ ገዛ መፅኦም ከምኡ ዘመንኩስለው ድዮም የለውን በቲ ሕጊ መሰረት ግን 40 መዓልቲ ብውሕድ ማለት እዩ ተገኒዞም 40 መዓልቲ ዝፅለየሎም ኣሎ ስለዚ ኣብ ገዳም በትናተይ ዝሓሳብ ወይ ጳጳስ ወይ ኤጲስቆጶስ ወይ ከዓ ኣብምኔት ናይቲ ገዳም ኢዮመ ዘመንኩስዎን ማለት ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ራይ ጊዜና ኣክል ኣለሞ ኣቦና ኣበይ መልአከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም በጸሎት ከዓጽውልና ነቦና ናብ ኣውደ ምሕረት ብኽብሪ ይዕድም
الرأي وانا أغني لي أنا قلقلتكم بارخ مزمور زمركي حفتنا ترحز زماري مثل أختي اسمع لنا تم كلكم نتتوعبكم تغسي كتنببو كم أقول نتا مزمور بقال أملاخ أسنيكم بتردعكم دستنتنكم مدما إذا محبر إذا قبعي كتكافلوا عزمسكم كلكم جابير زمن قلقلتكم يبارخ دارجا كله تباهيليو بيت كريستيان منشا مسرتا قدامي منياتو اتوم ጳጳሳት ክህነት ዲቁና ዝህቡ አብያተ ክርስቲያናት ዝባርኹ ታቦት ዝቐብኡ ካብ መን ዝወፁ ወይ ድማ ካበይ ዝፈረዩኦም እንተዳኢልና ካብ ገዳም ኣብ ዓድና ሕጂ ዘሰክፈና ገዳማት እናደኸማ ክኸዳ ከለዋ ገዳማት ድማ እንድሕር ባዲመን ቀሊል ዕንወት ኣይኮነን ከምቲ ኣቦና ክብልዎ ብፀንሑ 3 ዓመት ተመክሮ ኣሎ ድሕሪ 3 ዓመት ግን ምርጫ እዩ ኣብቲ 3 ዓመት ተመኮርካዮ እዚ 3 ዓመት ተመኮርክዎ ድረኣኽዎስ ከምዚ ተኾይኑ እቲ ህይወት ምንኩስና ክኸብደኒ እዩ ኢልካ ብኻልእ እናገልገልካ እቲ ምንኩስና ከይፈፀምካ ከለኻ ናብ ዓለም ናብ ገዛኻ ክትምለስ ትኽእል ኢኻ እንተ ደኣ እቲ 3 ዓመት ተመክሮ ምስ ገበርካ እኽእለ ናይ ምንኩስና ጉዳይ ርእየ ኢልካ እንድሕር መንኩስካ ግን እቶም መነኮሳትሲ ዋላ ትስማ ኣቦኦም ውን በታ ዝመንኮስላ ገዳም እዮም ዝፅውዑ ዓዶም ቤተሰቦም ኣቦኦም ኣዲኦም ሓዎም ሓፍቶም ኩሉ ነገሮም የነይቲ አንተ ዳኢልና እታ ገዳም እያ ናይ ብሓቂ ቤተ ክርስቲያን ፅፉፍ ቁኑዕ ሕጊ ስርዓት እዩ ዘለዋ ሎሚ ግን ሕምየት ዘይኮነ ናይ ሎሚ ቅድሚ ወርሒ ከባቢ 2 ወርሒ ኣብ ብዙሕ ጫውጫው ኣብ መራኸቢ ብዙሃን ዝነበረ ሓደ ኢትዮጵያዊ ጳጳስ ልዕሊ 40 ሚልዮን ፀኒሕዎም ማለት እዩ ናይ ግሎም ሕጂ ምዝቦና ክብልዎ ፀንሑ ምዝቦና ክብልዎ ፀንሑ ደይኮነ ምስቲ ቤተ ክርስቲያን ትብለና እዮም ኣቦና ክነግሩና ፀኒሖም እሞ ንብረት ኣምላኽ እቲ መነኮስ እምበር ናቱ ኢሉ ዘጥርዮ ንብረት ዋላ ሓደ የለን እንተተላእኸ እውን ኣብ ናይ ማሕበር መሕደር ኣሎ እታ ዘምፃኣቶ ገሩ ኣብ ሓዲሩ ናብታ ገዳሙ እዩ ዝምለስ መነኮስ ኣበ ነብሲ ኣይሕዝን እዩ ምክንያቱ ሰብኣይን ሰበይትን መፅኦም ሞ እንታይ ይክብሎም ኣብቲ ዓለም የለን ሕጂ መነኮስ ኣበ ነብሲ ኣቦ ክኸውን ኣይክእልን እዩ ምንታይ ኢና ንዛረብ ዘለና እዚ በቲ ሕጊ ኢና ንዛረብ ዘለና ኣለዉ ዶ
أبو زخونو مليئهم تقدام قديفكا أب كتما أتيخا ورا أملاخ بعين محرات تأمتن نمبر نايتن سبار كي ترفه أبا نفس زخونو ونرميهم حجي زي نبيتا كريستيان عبو وصعائيو من يحد خباكم كان بكل عنتو إفيسون معرف 4 قصر 20 شوعتن نديابلوسي سفرا أيتهبوه تبلت نبي بهلنا نيرا بز كله نبلو زلنا سيطان بوتا ركب سفرا يركب دحر دما أب زي كونه دما يودع كالك كمتي ناي سبيران ناي هنانيان ون زرعنا يتم سبعين سبيتن كما يكاين نمنفس قدس كتحسو يزبلهم حجي انتا ايخوم اغيروهم بنبرات من ينلبهم تقاطعيرو نسيطان ينلبهم تقاطعيرو أجديدو أمصوو زبلهم أي نبرن بفقادهم يمامص يمو جن كمزي دك عالم طببنياتات ناي عالم طبب غيرمو اتي ناي حبرت زلو أب هواريات انت فرسه وانت تودئه كي نتشنق إلهم بفرق لبهم يمنابتي محبر تتصنبيرهم اتقال أملاخ دس زبلك عجن أم معرف 4 قبر حواريات قصر 30 4 30 5 ترينا ياسي كلاتهم مريت ويس أبايت زلوهم زبل شيطم نواقعت التشطة يمسؤوا نبرمو أبطغى أقر حواريات ينبروا ننفس وكف ككم زديو يمقلوا نبرو سلازي هذا كوا شجور أي نبرو من كبرنا أملاخ يقول هذا كوا شجور أي نبرو من اتم بلب زمصوا هابتام دخاي نبرن كلهم قنا نعلاتهم جيرهم زخون نعلات مقبم زخون قن شجر أي نبرو من بلنا كابز محبر زي كنوس عليهم شجر زي بلهم كلنا نابت محبر كأتونا دولي خلوا نابت شجر زي بلو اترس اتم سبعين سبيت نزرعنا يوم كن ناتهم مخري سلت أبط مخارو دما كلتيهم 70 سبيتن أوشتنا كلتا 3 ساعات في الليل دما تقذفهم ميتهم مالتي حجنا عتاته ما يكون نانكن حمي وتاريخه ما يكون نانكن نقر نحنا نعوه كي نقبر تستوقدوا له كي نقبر كي نقدع بتم صبوق غيرهم زمقوسلو زلو دما صبوق غيرنا دما نحنا كنمقوس ايو تقال نعنا إذا زاربنا زلو لومي ما زيابيهر بعين محرتو يتأمتنا زي قبر هواء زي هايمانة أبو زي مهرنا زلو كلنا حدرانا بيتا كريستيان سرعات انتاي كم مخانو إنا نمهر زلنا بيتا كريستيان انتاي بلت سرعات بيتا كريستيان انتاي زبل سأن مبالي لومي أبوي كسوغم زبل نبرة أبوي كشغم زبلة حدا ممهر دما كم زبلة أيكونان أنا خم أشوال تنسى أخي قاقا خليه بيتا كريستيان قنايت قاقانيا أنا خو قد لي خليه
بيتا كريستيان جنا قودولا يبلان نابت زقاقن زقودلن زي كنا خنتمت نابتا زي تقاقن زي تقودلن بيتا كريستيان سرعاتا نعائنا خنفلت أزلنا إذا كله وريدنا زلو تاي سلز غونا إيو سرعات سلز فرسي إتا ناي كم ناي نبقى الكوينا ناي أبونا انتونيس كل جزيان ذكران حقي انت رقص كايو فماليش إزرق سكا إزبلوو حق سلز ترقصة نحنا دما بكل نجار تاين خونا لنا ترقصنا ننبر لنا أبت تحق تنخون كن تحق تاي مخونا نانيرو سلال مخونا نانيرو مقارجا مخونا نانيرو متخالا خللنا دما نيرو معصا زي بلو غزا كل إزاتو مو بيتي زن مهارو زلنا أصبقنا نستنتنو ندقمو بيتا كريستياننا انت أتبلنا دما كنفلت لومي نخلت غانات كوف عبيل كان دحر حديث كايوم من ملسام اللهم اتمأمن دما و نابق قصة تطعم الساعة تخيدا نيلو اتا تطعم وسد اتمأمن قنا يكون انزقاقا زلو اتم تحاتيتم ملسام حدا زي كوني ملسام ببين اندحر كوين قن اتمأمن وانت حقبر كخلالو نبيتا كريستيانو خفلتاك خلالو ما فليتنا بيتا كريستياننا تبلنا نقبر اتي اب بيتا كريستياننا زلو صقاتات بركات مسئرات تغافلت نكون دما እግዚአብሔር نخلنا يحجزنا سل كل እግዚአብሔር مسكانا يبصحيو بصلوت كنعصو حساب كلنا نصلوت حف نبل نعربي نايمشت تمرت مصحف قدس بايبل ستادي اذا عرب زيا ايكلونانيو كمتي كحبرنا زقنيه زمنا يحواتنا ابندا ابن اندرياس بيت كريستيان اب بالتيمور وازيا ما خنكيد سلازخنا نصبح عربي بايبل ستادي يبلنان او دما قدام بحده نرخب بركات كنكافل دما املاخنا نشعو سبات يقبرنا اما كلنا مدبنا بصلوت كنعصو حف نبل انت سلام زصلت صلوت كم بحدش كل زو እግዚአብሔር أبغيتنا مدحنا يسوع كريستوس انت سلام زحنت كل زغنت قدس بيت كريستيان دمنا لنا قبل الحزب مؤمنان زح سلام كب كل سلام سلطان ذلو እግዚአብሔር أملاخنا أيو انت سلام صلي بالسماء تنبر ربنا سمك يقدس منግስታት ምጻ وقد كانت بسماءكم دما مدري يكون يعلت انجرانا لما هبنا نحن زودلنا بدلهم تحرقنا لما بدلنا أنسانا دقلنا أو كفاد احنا نمبر فتناي تأتونا منجسن حيلين كبر النزال عالم ناتكا إما أمين وزتي مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك له حلنا غد دنجليخي بسقاخون دنجليخي أدى جابير صباحت قويتا سراوي سلام لك له السرقاوان السبرختي خفرة كرسون برخي وملتا تسقى جابير مساخي وفسة دس والكي حتياتنا خسر لنا نفت ودخي يسوع كريستوس منتانا حرات لمن لنا آمين وكل جابير نلمنا كان مالكنا لنا ونقول سلام سلام هبنا كل يبقى أخم أو جابير أطرينا سقى خو نفسنا يكان نفلت بعد أملاخ بلنا كل اسم كان سمن نسوعنا لنا أبسما يزل خان سخا سلام كعبنا نفسكنا حدر أبزع على من زون رام سلام حلو كل ما راح تنسوا ست أم بقول اسم كان سلام هبو أبزريانا نزلوا مكان تعذاب كأم خراب أم إتاونا المسانا نزلوا قراوتنا بقول سلام حلو بهدون بقول عنو كن نبرن وكل سنة يملكون أخاني جابير بنفرح حياونات كنركبن بكرساس مسؤول من منفذ كل سنة سجانا صنعتهم بزلك على من كل سنة زل علم علم آمين حرا أملاخ محرنا يقرب على أملاخ ربلنا ساعات ما عطز بارك لنا كل سك جابير أملاخنا ساعات زامش الزيادة ما بارك لنا شانا وعلك أخانا مسكنك شانا تحضر دمان معقبك زقبا أزر ما أملاخنا منفذ زعبينا أب حق دو دبللنا
أبتا سرعة زلوا بيت كريستيان كاد تخللنا ناب سماي زتأمتنا مودعتنا تصبي قدما أب قبائي قدسان بحبار زتأمبر قبائي قبرلنا نعلم سلام نزازلنا يهجر سلام نهجرنا نزبنا نقرابتنا منقنا سلام حبنا بنادينا قدس رنقل مريم ملادنت بناي ملاخت ترادعنت بناي نبياتنا هورياتن صادقانن سمايتاتن صلوتايت فلينا أب حمام زلو بصلو ذكرنا زبولنا أملاخنا نخلهم بعين محرات كات أمتلنا وزنانا صنان علنا يعرفون قس خورسلنا تميم زلو نسعلنا سقاب نفس التعصر ما فتحلنا سمايات نبرابنا سنكاي قدس نقصغات تمصع فقد كان تاب سماي كوم دما مدريخون اعلت انجيرانا لو ما هبنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعوسانا ندقلنا فقفاد احنا النمبر فتناي تأتونا منقصن حيلن كبرن نزل عالمنا تكاي ما أمين وزت يا مريم هناك قدس جبريل ملا سلامتا سلام لك له حدنا خدن قليخي سقاخون دن قليخي أدي جابير صباط قويتا سراوي سلام لك له نسخكاوان السبرغتيخي ذكر سغم برغيو قوم اللي تتسقى يا بيهر مساخيو وفستي دسي بالكي حتيات نخسريلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا أمين شتاه ويسرق جينا أملاك لمدان نيس كريستوس كاني كنا سريات يدم ساتي أبسا ولدو لبروك ساتي برهان أنتم أبي قناة وعيد يا قناة وران سايربو سنات ببسمكم كنو فتانون سهاني يرسين سبلوان سميات زيو مهارن كريستوس مال عصب تخلته زيو مهارن نكسوس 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 كمون بنت اجزتنا مريم مهارن كريستوس مال عصب تخلته بنت اجزتنا مريم نكسوس بنت اجزتنا مريم نكسوس بنت اجزتنا مريم مهارن نكسوس بنت اجزتنا مريم مهارن نكسوس بنت اجزتنا مريم نكسوس بنت اجزتنا مريم مهارن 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 كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዘ ዘሎና የቦታን ቆፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን እግዚአብሔር ግዚኹም ይባርኽ ህይወትኩም ይሓሉ ኩልኩም ድማ ኣገልግሎትኩም ይቀበለልኩም ብሩኽ ለይ ትግበረልና أمين أمين قال هو يسمع لنا بوناس تسلي صلوت استمهل لمهللا قدم እግዚአብሔር عريقو مع زغرر محرات زورد يقبل لنا استمهرنا تمرتها 30 مئة سنة فرفريو كنقلقللو كنقلقللو كنصدقلو كندحنلو ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይሆነልና ሁሉም ህዝብ እግዚአብሔር ግዚያኹምን ስራሕኹምን ኣወሃሂድኩም ነቲ መልእኽቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ብጥባትን ባንቃ ኣድወን ክትከታተልዎ ፀናሕኩም ከዓ ቅዱስ ቤተ ክርስቲያን ትሕቡሕቡእ ዝርኢ እግዚአብሔር ብሕቡእ እሴተ ጻድቃን ኣስበትሁታን ይኽፈልኩም ከምቲ ክሳብ ሕጂ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ጉባኤ እዚ ንሳተፍ ዝረዳእና ንዝመፅእ ጉባኤና ከዓ ብድሓነ ሰላም ዓቂቡ ብከምዚ ክንጋባእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና ሰላም ለይቲ ብሰላም ይራኸበና አሜን አሜን ቃለ ሕይወት ይስማዕልና ቦታትና ድሓን ሕደሩ እግዚአብሔር ምሳኩም ይኹን አሜንና ቃለ ሕይወት ይስማዕልና ቦታትና አገልግሎትኩም ይባረኽ ስለዝነበረና ናይ ትምህርቲ ጊዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃለ ሕይወት ይስማዕልና ብሩኽ ለይቲ አሜን ቃለ ሕይወት ይስማዕልና ብሩኽ ለይቲ በረይ አሜን كل ነገር خلنا نسمع الله صبغنا قال يتقبل المعدن